أنا بكا بود خاب كريستوس يوسف آمين آمين هاليلويا سكي እግዚአብሔር ይመስገን ተስፋን ተዳልዩ ሓንቲ መዝሙር ክንሓቶ ኢና እንድሕር ዘየልዩ ከዓ ናብ ወንጌላዊ ሳምሶንን ናብ ኣድያም ሓፍተይን ክንሓልፍ ኢና ዳይሬክት ናብቲ ናይ ሎማት ዘለና ትምህርቲ ክንሓልፍ ኢና እግዚአብሔር ይመስገን ተስፋን ለኻዲ ኸይርየን እየ ዘለኹ መስለኒ ስለዚ وعلى عن متاهم ونجلاوي أديم حفتي ميت كوين الله اسكي نحن دينا أن ميت كن قبل كذا لنا نحسكي هاي قويتاي بارككم آمين تبارك እግዚአብሔር ባርክኩም ይغنيልና እንኳን ከመይ ሓዲርኩም ገሊኹም እኳ ሌበር ዴይ ስለዝኾነ ሕጂኹም ትስእ ዘለኹም መስለኒ ዝኾነ ቴንክ ዩ ይብሓወይ ቴንክ ዩ ሰሌ ከበቱና ኣሕዋትና ጌታ ይባርክኩም ፓስተር ይغنيልና ክብረት ሃበልና ንሕና ከዓ ማስያና እዩ ንስኹም ከዓ ወጋሓልኩም ኣሎ ዝኾነ እግዚአብሔር ይመስገን ጌታ ይባርክኩም it's good to see you here guys ጸሊኹም ለና ኢኹም ተስፋ ንገብር ድማ ትርብሑ ክትህሉ ቀጥታ ናብቲ ጀመርናይ ትምህርቲ ክንሓልፍ ኢና ብዛዕባ መውስቦ ሎሚ ብዛዕባ ኣብ መውስቦ ዘጋጥም ብድሆታት እንታይ ከም ዝኾነን ካብ ምንታይ ከም ዝብገስን መፍትሒው ከዓ እንታይ ክኸውን ከም ዝኽእል ቁርብ ሳጀስት እንገብር ኢና ማለት እዩ ከምቲ ብቐዳማይ እውን ተዛረብክዎ نحنا موديل ስለዝኾንና ሰብዓይን ሰበይትን ኣይኮንናን ነዚ ነካፍለኩም እንተዳ ገለሰናይ ነገር ተረኺቡ ብህይወትና ጸጋ ኣምላኽ ጥራሕ እዩ እንተዳ በደል ተረኺቡ ከዓ ካባዩ ኢልና ኢና ንእመን ብዝኾነ ፓስተር ሽማግለታት ይርዳእኩም እዩ እቲ ዘለናዮ ግድል ዓቢ ምዃኑ ፍላይ ኣብ ሓዳር ውሽጢ ዘሎ ግድል ቀሊል ግድል ከም ዘይኮነ مخاب حدث سوا زي كنا بزحات سبات يلا بعد مهلاو زي كسكفنا طرح زي كونس كسن بدنا كوهي الناس قبو نجري مالتيو بمسروت بقار ابزخونا يكون موسبو رسمي وي جيتشت وي دما زي مسممع وي قويقا وي مكروراي مهلاو بتحد وغنو ملكت عنايو مالتيو قدما يتقصب بليان يرنا كم زخنا لزول مغنيات دما كلت استفلالي السبات استفلالي دحر بايتا زلوم استفلالي منفساودي واكلاودي كالون نيسنا امرو عبيت زركبو سبات مخا زعبا زخنا يكون نجر ريوتهم استفلالي سلا زخنا اب حدار مصيم حجي بحنسا كنبرو يمزدلي زلو مالتي وزغم زخ قبرو خفتن خلو بقديو كمستات عينت نجر كبقس مالتي مسوخ عسيت أنا اللي ضحر كرينا مالتي سلازي ناي قدنيو زي مرزدا كفتر حدا زي مالتي زي مرزدا مفتارو ايكون اند سكفني انت هنا جن بقدس علي زي مرزدا مهلاو بقدس على مالتي كي عرفه مسود ما ات زي مرزدا دما أبكندي لعل راح زغون أن عموق اندحر كيدقون يسكفني مالتي كداماي كدقاقم كله بزي عرفت مالتي وكالاي دما اتي the seriousness of the problem تدا deep تدا أخويدون تدا بعميو اتي دما سو مليسو يسكفني ويسكفنا كسكفنا دما يقبوي مالتي بار كم هزبي يونيك زقبرنا نقرالو هم كريستيانات نحنا ننسخاتكم كم هزب خا فوليات قبرنا لنا يجزارسنا بهللنا قال سيترف امونغو دك سمران دك دسابان كفل اللي قالوا قال سيترف مالتي قال سيترف امونغو دك هاجر سبن امونغو دك ختمون فل اللي قالوا انا الرايه فل اللي قالوا ما يكون كفل اللي قالوا
ናይ ኩሉ ዓይነት ቴስት ፍልል ያለው ማለት እዩ በዚ ምኽንያት እዚ እዩ እቲ ግጭታት ዝለዓል ዘሎ ማለት እዩ እምበር ተቀዳመይቲ ንሕና ቀዳማይ ተራጥቂሰ ያቅርታ ግበሩለይ ካብ ርእሰ ፍትወት ዝብገስ እዩ ማለት እዩ ትገልዩ ርእስና ኣዚና ንፈቱ ርእሱ ዘይፈቱ ሰብ ካብ መንጎና የልቦን ናርሲሲዝም ዝበሃል ኣሎ ሳሌም ሰይቲ ፓስተር ኳት ፈልጦያ ሳይኮሎጂ ስለዝኾነ ተማሂራቶላ ማለት እዩ ናርሲስ ትፈልጥዎኹም ገሌኹም ግሪካዊ ዝነበረ ከምዚ ተባሂሉ ኸ ዝንተወሉ ናርሲስ ከብንሽቱ ከሎ ኣዝዩ ጽቡቕ ነይሩ መልክዑ ጨጉሩ ነዊሕ መልክዑ ግሩም ሰብኣይ በቃቲ ግሩም ዝብሎ ኣብ ሓወልቶም ዝስእልዎ ሰብኣይ ነይሩ ማለት እዩ ንግሆ ካልኦት ክወፍሩ ከለዉ ናብ ሕርሻ ድዩ ወይ ናብ ንግዲ ድዩ ወይ ገለ ንሱ ግን ኣብቲ ሩባ እንዳኸደ ገጹ ይርኢ ነይሩ መስትያ ስለዘየልቦ ኣው ድማ ጸጉሩን መልክዑን ገለ እንዳበለ ምስ ገዛ ርእሱ ፍቕሪ ሒዝዎ ማለት እዩ ከማ ኣጋጣሚ ምስ ገዛ ርእሱ ፍቕሪ ካብ መሓዙ ተላዕለ ሓደ መዓልቲ ግን ተዓንቂፉ ኣብቲ ባሕሪ ኣትዩ ክሕንብስ ስለዘይከኣለ ድማ ኣው ጠሊቑ ሞይቱ ውባሃል እንታይ ማለት እዩ ትምህርቲ ዝምባር ካብ ዝንመሃሮ መብዛሕትና ኩላትና ነፍሲ ወከፍና ርእስና ምፍታውና ዘይኮነስ ካብ መጠን ንላዕሊ ርእስና ስለ ንፈቱ እዩ እቲ ፀገም ዝለዓል ዘሎ ማለት እዩ ከምዚ ዝኾነሉ ምኽንያት ካብቲ ውዱቕ ናይ ኣዳም ባህሪ ኣብ ውሽጥና ስለ ዘሎ ንሱ ድማ ርእሰ ተኮር ስለ ዝኾነ ቀዳማይ ክንቀፍ አይደልን እዩ ካልኣይ ነገር ሕማቕ ነገር ክገብር አይደልን እዩ ማለት እሱ ክስከም አይደልን እዩ መታ ናይ ሰቡ ጥራሕ ይዛረብሳ ወለላ ናይ ስለ ተዛረብ ማለት እዩ ንዓይ ዝገድፈላ ኮታ ኩሉ እዋን ዝሓስቦ ዕላምኡ ንሰበይቱ መጠቀምያ ናቱ ዳኣምበር ከም ሰብ ኣይርያን እዩ ዋላ ተወለደውን ብዛዕባ ደቁ ይኮነን ዝግደስ ብዛዕባ ገዛ ርእሱ ዝግደስ ኩሉ ነገር ኮታ ተዓለም ኣብያ ትሽክርከር ማለት እዩ ከምዚ ብምዃኑ ፍቕሪ ናይ ሰብ ፀይቱ ዘይኮነስ ንዑን ገዛ ርእሱ ኣዝዩ ስለ ዘፍቅር ድማ እቲ ፀገም ይብገስ ማለት እዩ ብዙሕ ተዛሪበ ከምዛ ትርእዋ ሰባኻይ እንዴ ከዓ ናብ መርዓት ክንከይድና እሳ ከዓ ብዛዕባ ርእሰ ፍትወትካ ቁሩብ ክትነግረና ከመይ ገይሩኩም ዝገሃድ ማለት እዩ ወይተባረኩም ከመይ ጠንዲኩም ብሩኻ ካብቲ ባሞይ ጀመርና ኢና ክንቅፅል ዘለና ሓደ ወዲ ርእሱ ከም ዝፈቱ ኣብ ሓዳር ከመይ ጌርና ኢና ንፈልጦን ዝብል እቱ ምስ በለ መጀመርያ ሪሞት ኮንትሮል ሒዙ ቴሌቪዥን ይወልዕ ማለት እዩ ቴሌቪዥን ምስ ወልዐ ድራራበሎ ይብላ ድራር ትቕርበሉ ይበልዕ ናይ ባዕሉ ፕሮግራም ጥራይ መጽሓፉ እዩ ከንብብ እኮን ኣይንስ ጥራሕ ክትዛረብ ዘለኪ ናትና ትዛረበልና ርእሱ ዝፈትዎ ወዲ ኣብ ሓዳር ንሰበይቱ ከመይ ይብድላ ዝዛረብ ዘለኹ ስለዚ እቲ ዘሪኦ ጠባያትካ እዚ እዩ ማለት እዩ እቱ ምስ በለ ኣብ ክንዲ ከመይ ውዕልኪ ናይ ፍቕሪ ዳሃይል ከም ምግባር ወይ ስልኪ ናይ ምድዋል እንዳመፀፈሎ ምስዓ ምዕላል ገለ ኣይገብርን ምፅእ ምስ በለ በቃ ከምዛ ዝበልኩኩም ናይ ነብሱ ጥራይ ካላቱ ይሕፀብ ድራሩ ክትቅርበሉ ይደሊ ኣብ ክሽነ ክልቲኦም ኣብ ስራሕ ውዒሎም ሕጂ ኣብ ኤሮፓን ኣብ ኣሜሪካ ኣብ ኮታ ወፃኢ ዘለና ኩላና ደገ ኩላና ሰሪሕና ኢና ንመፅእ ስለዚ ሰበይቱን ሃሊኻ ደኺማ ከምቲ ናብቲ እያ ትመፅእ ዋላ ገዛ ከማን ተፀንሐቱን እቱ ምስ በለ እንታይ ክሕግዝ ፀብሒ ሰሪሓ እንተራላ እሱ ክቅርብ ነቶም ቆልዑ ምሕላውን ኣለዎ ገለመነ ክንድገብር ዋላ ተሰበይቲ ከማን ገዛ እንተወዓለት ስራሕ ቤት ከይድ እንድሕር ኮይና እቲ ቆልዑት ምእላይ እቲ ገዛ ምፅራይ ምግቢ ምስራሕ እሱ በዓሉ ስራሕ እዩ ምፅእ ምስ በለ ክንድና ድሕግዝ ምቕራብ ገለ ድኸውን ኣነ ሰብኣየ እሞ ሰበይቲ ስለዝኾነ ትቐርብ ዝብል ኣቲቲዩድ ሒዙ ይመፅእ ማለት እዩ ስለዚ ንነብሱ ስለዝፈቱ ናቱ ጥራይ ዳሓሊ ንዓ ኣይሓልን እዩ ተሃልቕ ትደክብ ምስ በዝሐ እዚ ኣብቲ ሓዳር ፀቕጢ ይመፅእ ማለት እዩ ስለዚ እታ ሰበይቲ ኣነ ነቲ ብድሆ እዚ እዩ እታ ሰበይቲ ከዓ ነዚ ዓይነት እዚ ክተኣልዮ ክትገብር ደለዋ ከዓ ሓደ ክንርዳእ ይግባአና እዩ እቶም ሰብኡት ናይ ኤርትራውያን መብዛሕትኦም ኣደ ክትሰርሕ ፀብሒ ክትቀርብ ነሰብኣያ ወይ ነቦኦም ክትቀርብ ክትሰርሕ ክትዓሊ እዮም ክትሪያ ዳዓቤት ማለት ሰበይቲ ስለዚ ናትና ኢላ ክትወስዶ የብላን ከምኡ ጌራ ክትቅበሎ የብላን ኣብ ወፃኢ ስለዝኾነ ሰሪሓት መፅ ስለዘላ ምስ መፀ እቲ ኣቲቲዩድ ካይህሎ ካብ መጀመሪውኑ እሳ ፀብሒ ትሰርሕ ነራላ እሱ ከማስድ ድዩ እሱ ክቅርብ ድዩ
ቆልዑ ዲገለ ነገር ክገብር ከቶ እትስራሕስ ማዓረቅ ማቀሎ ዓይነት ደግብር ዓይነት ክትገብሩ ክትክእል ኣለዋ እምበር በቃ ሰብኡት ኤርትራውያን ከምኡ እዮም ኣቦይ ከምኡ ይገብር ነይሩ ከምኡን ኤርትራውያን ብምሎም ከምኡ ኢላስ ክትቅበል የብልና ነት ብድሆ ከመይ ጌራ ክትፈትሖ ኣለዋ ካብ መጀመሪኡ እዚ ጌጋ ከም ድኾነ ካብ መጀመሪኡ ክተሪኦ ዋላ ብኣፋ ድዩ ብግብሪ ድዩ ነቲ ነገር ክሰርሕ ከም ዘሎ ኩሉ ግዜ ክተንቀሳቀሱ ክትክእል ከም ዘለዋ ሓሪሳ ከላ እሱ ክመፅኡ ኢላ ስራሕ ውዒሉ ስለዝመፅእ ደኺሙ ይመፅእ ኢላ ካብቲ ዳሓረሰትሉ ተሲኣ እንዳደኸማ ከይደቀሰት ሓዲራ ቆልዓ በዚ በኪ በዚ እንዳጥቦት ምግቢ ክሰርሕ ገለስ ስቅ ክትብል ከም ዘይብላ መፅኡ ክሰርሕ ኣለዎ እሳ ሓሪሳ ደኺማ እንተዳ ኣለዋ እሱ ከዓ ከኣልኽ ክትነግሮ ኣለዋ ክሰርሕ ከዓ ኣለዎ እዚ ትብዶ በዚ ጌራ ክትፈትሖ ኣለዋ ብላኒ ያ ብምስዓብ ድማ ንምንታይ እዩ ኣብ መውስቦና ምርዓና ብዙሕ ረስምታት ዝረአ ዘሎ ካብ ዘስተውዓል ኩሉ ናይ ገሌና መርዓ ማለት እዩ ዝተፈላለየ ተመክሮ ሂወት እዩ ዘሎና ማለት እዩ ከምቲ ናይ ዓድና ኣይኮነን ትፈልጦኹም በዓል ኣቦና በዓል ኣዴና ከምርዓው ከለውስ ኣቦም የምፃላ ቶም ስድራዮም ዝራኸቡ ግን ይፋለጥ እዮም ቶም ገዛ ይፋለጥ እዮም ካብ ጎደቦ ይኹን ገለ ኹን ይፋለጥ እዮም ቶም ገዛ ተመሳሳላይ ናብራ እዩ ዘሎ ማሓረስቶት እዮም ዋላ ብቁጠባውን ብዙሕ ፍልልያት ዘለዎም ኣይኮኑን ማለት እዩ ኣብዚ ሎም ዝረአ ዘሎ ግና ዝተፈላለየ ተመክሮ ሂወት እዩ ዘለና ማለት እዩ ንኣብነት ኣብ ገሊኡ እንታይ ንርኢ እቲ ሰብኣይ ንኣብነት ቅድሚ ሕጂ ተመርዒው ዝወለደ ሓዳር ዝፈተነ ሰብ ወይ ሰበይቲ ሞይታቶ ድያ ወይ ብዝተፈላለየ ምክንያት ኮታ ሰበይቲ የብሉን ሕጂ ግና ከምርዖ ማሕበር ኣምላኽ ትፈቅደሉ ግን ንሱ ከም ናቱ ዓይነት ተመክሮ ዘለዋ ዘይኮነስ ምንም ዓይነት ተመክሮ ናይ ሂወት ዘይብላ ይምርዓዋ ማለት እዩ ሕጂ ፍቅሪ ስለ ዘለዎም ፀገም የልቦን ክኸዱ ይኽእሉ እዮም እንተኾነ ግን ክልተ ዝተፈላለዩ ዓይነት ሰባት እዮም ኣብዚ ዓውዲ ኣትዮም ዘለዉ ማለት እዩ ንሱ ፅቡቕ ናይ ሂወት ዝረኣየ ሰብ እዩ ብኩሉ ኣነባብርኡን ኣተሓሳስብኡን ኣገባብሩን ንሳ ግን ምንም ነገር ሓዳሽ እያ ሓዳሩን ከመይ ከም ዝኾነ ትፈልጥ ሰበይቲ ይኮነትን እቲ ፀገም ዘሎ ሕጂ እሱ እውን ሒዝዎ ዝመፀ ባጌጅ ኣሎ ካብቲ ዝሓለፈ ሓዳር ማለት እዩ ኣብኡ ከዋስኦ ዝደሊ ምናልባሽ ከምታ ናይ ቀደም ሰበይቲ ገይሩ ክእዝዛ ይደሊ ኸውን ንሳ ከዓ ብስለት የብላን ገና ሓዳሽ ኣብቲ ሂወት ከመይ ጌራ ንዑ ሃንድል ከም ትገብሮ ነቲ ሓዳሩን ከም ትሕዞ ኣይትፈልጥን እያ እዚ ምክንያት እዚ ኣብ መንጎ ክልቲኦም ረፅምታት ይለዓል ማለት እዩ ሕጂ ኩላትና ዝተመርዓና እቲ ነገር ስለ ዝኾነ ንድሕሪት ክንመለስ ኣይንኽእልን ኢና ምፍታሕካ ኣይፍቀድን እዩ እንተኾነ ግን እዚ ነገር ዓይነት እንተደኣ ኮይኑ ወይ ድማ ዘይተመርዓው ተዳልዮም ሞ ከምኡ ተዳልዮም ግን ቶም ፓስተራት ቶም ሽማግለታት ክንምዕዶም ግባአና ማለት እዩ እዚ ሓደገኛ እዩ ማለት እዩ ናብ ፅቡቕ ኣይኮነን ዝኸይድ ተማዛበለ ዓይነት ኣካይዳ ክልቲኦም ክኸዱ ስለዚ ኣብዚ ቃልሲ ብዙሕ ኢኻ ትርኢ ማለት እዩ እሱ ከዓ ተደኣ ቆልዑ ነይሮሞት ሰብኣይ ከዓ ካልእ ድርብ ፀገም ከዓ ክለዓል እዩ ማለት እዩ እቶም ቆልዑ ናብቲ ገዛ ክመፅኦም ሰበይቲ እቶም ቆልዑ ተደኣ ኣዝያ መንፈሳዊትን ርእሳ ንኣምላኽ ዘግዘአትን በቃ ኮታ ኣዝያ መንፈሳዊት እንድሕር ዳኣ ዘይኮይና ናይቶም ቆልዑ ናብቲ ቤት ምምፃእ እውን ንዓኣ ከሸግራዩ ተደኣ ኣብቲ ገዛ ኣትዮም ኮይኖም ከዓ ተደኣ በዲሎም እውን ክትቀፅዖም ከላ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ብዙሕ ምግጫወት ክፍጠር ማለት እዩ ካብኡ ዝገደደውን ንፈልጦም ሰባት ኣለውና ንሱ ተመርዒው ሓዳር ገይሩ ነይሩ ሳምሃው ተፋቲሑ ቆልዑ ኣለዎ ንሳ ከዓ ቆልዑ ኣለዋ ክልቲኦም ከዓ ተራኺቦም ማለት እዩ ሕጂ ኣብቲ ገዛ ዘሎ ሓሸውየ ክሪኦ ከለኹ ኣዝዩ የሰንብደካ ማለት እዩ ብጣዕሚ ዘሰንብደካ ንምንታይ ኮንፊውዝድ ኮይኑ ካብ መሰረቱ እቲ ነገር ፈፂሙ ዘይተዓረየ ነገር ስለ ዘሎ ክልቲኦም ነናቶም ሽግር ኣምፅኦም ናብ ሓንቲ ገዛ እትዮም ኣብቲ ዓውዲ እትዮም ሕጂ እንታይ ትኾን ዛ ገዛ ናበይ ትኸይድ ዛ ገዛ ማለት እዩ every decision ዝወስድዎ ውሳኔታት ዝወስድዎ ንኩሎም እዩ ክትንክፎም ማለት እዩ በዚ ምክንያት እዚ ከምኡ ዓይነት ሓዳር እንተዘይተገብረ ካብ መጀመርያ ፅቡቕ እዩ እንተተገይሩ ግና ሚልዮንን ቢልዮንን ዓይነት ትዕግስቲ ዓቕሊ ርእስኻ ምግዛእ ናብ እግዚኣብሔር ምቕራብ ምኽሪ ምውሳድ ብዙሕ ዓይነት ፃዕሪ ዘድልዮ ሓዳር እዩ ማለት እዩ ብዙሕ ዓይነት ፃዕሪ ዘድልዮ ሓዳር በዚ ምክንያት እዚ ብዙሕ ግጭታት ይረአ ኣሎ ማለት እዩ እቲ ካልእ ድማ ንምንታይ ከምኡ ዝኸውን ዘሎ እንብሎ ሞዴል ኣለውና ነፍሲ ወከፍና
أبونا موديليو أبونا تزيع بينا دما سواء دينا موديل كون غلي ويحاوبونا تغبغا ويقربيتنا ويحاوبونا ويقلتهم سبوت موديل اللون حدار كم زير كاي زمرح لهم بقفهم مكوا انت زي تزاربونا جن رينا يوم قالونا كمرحوانا تابيتي عملتي حاجتي impression كم مجمرو أبوشتنا قالوا مالتي كم مجمرتا impression حاسب أي كم زيجيري زمرح زبلات حساسبا أبوشتنا سلزلو كومو جيرنا كنمرحينا عن دل مالتي نعم كم زخبل كله حيد السبات السقافيهم ينت حق خمي سواء عدنا نحنا نبلو كجانا من الماش سواء عدنا نبلو قدامي والكملاخي حجي كله إرتراوي خمي مالتي يكون جن majority the typical مالتي والكملاخي يو بزحون فقري عيري كانيو كبدي هاي خاطرخبو بزحون فلطو مينا خنم لاي نخلنينا دك جيمز وعلو صح زي ما تصبات هالو تحم تمصون بينهم يوم زبلعو بدحريو ندقوا ما خيرون سبيتو قفيلون تاي نغبر بينتو بينو صاع زبلا يكون سبا عندنا تفرطوهم مشت امسيو زمص قال يوم كاس خيرهم يوم زمصو مالتي مسعرو يزوعل مسبيتو دارغا مشت رحمبر كاد غزي ايراهم يوم نحنا خا نصخلوها نفرح عراتنا إنانات وقلنا قلنا مصحف نحز كنت خمسة عينتيو نعو أبونات مالتكم جيرو زمرح السوق خببوس لزراعيو مالتيو نزين السو زراعيو نحنا ما كم أبوتات حجي أبهاجر كندا هم جيرنا خنمرح نفتن نخون مالتيو قلت بايتا تفلي كنستيو أديتاتنا يكونان ريخمنا اللهم أبزا عدم سكداغا قالت أقم كوينن الله مالتيو كم بعلى الدي كم بعلى الديهم حرايلن زقزاء يكونان حدا خبتي محبرسب ناي معربة وعلم ببزح نقر تقيمون نايو بقلقا يقول أنايو سلازي تاسويت دما نقصد كندا مسلا يخبر اللايو بزح نقر رئايا سبعي تلون تزيلون بزح لوت إيقونن سلازي ساعة تزارب تجمر كد نجارات كتجبر تجمر سلازي عمونجون كل التكست طايخون مالتين السو كمولك أمراخي نتا بيت كمر حيدلي تسبيت دما تعب مالتي بدي أزان تقعد قولكمي عديم جزي خبا كاب سعودية زمت بزحات اللو نابز عدي أنا ستوم مجمريا مسين نصهم قن دونجم مصدوا قدين دحر 10 عامات دحر 5 عامات دحر 6 عامات نصهم كاسعيبهم وين مالتيو كهار سعوديات فلطوهم قلبات ناي كندا ايو دكنستيو الزينين زچكونا دارغا مسلي بلنن سبعي دلاي زغبر سندغي وصانين شوبينج كمان كغبراي كلانين سبعي زغبرلن كوتا سبعي غبارن حداغنيو بعل ገንዘብ ንስዩ مالتيو ስለዚህ ብዛዓዲ ምስ መጽ ይሽገርዮም ድሓር ነታዓርኩም ታይሉ መኺሮት ሓደ ኣብዛዓዲ ኢሎ ቅንስትዮ ማለት ከም ናይ ስዑድያ ከይመስለካ ተጠንቀ እንተዳ ከም ገለ ተጋጭኹም ገለ ልክዕ ምስ መጽኻ ብገዛ ብላክ ባግ ኢና ንብሎ ብዛዓዲ ከነዳታ ከም ትብሎ ይፈልጥኒ እዚ ራቢሽ ባግ ጎሓፍታ ከም ትብሎ ብታ ናይ ጎሓፍ ክስታይ ክትህበካ ንሳ ኣውሕትካይን ማለት ንሳ ሒዝካ ዓድኻ ገዛኻ ትደሊ ወማለት እዩ سبعي فرحت زنبرات جزاء حارة حدا معلتهم قال كم تقول لك أنا قبره تقعد شو قال سبعي خيد بار يلونا فرحة من سمع لتي ساقن رسعتها بزهنا بالنسبة لي نتا رابش باج garbage باج دم تلو نتي garbage باج بافضل جمس مسا قبيلات مالتي خلاص زرار باسا وحفات بلو سلام مالتي السجن لكاتا زبالكوا بس حاتني يلو كداونتو زهاوتو مسيلو نزي أباق زي حزو كيدو مالتيو دا عركو خيدو دا عركو إلكا قاني رأي كم زي أنز قبرها إلو ساقا تدول التليفون وعاتيوا أبي كم زي حدري أغلات سيبوا تسبيتي تحار ليتيق نفتمدك أسيو سلوز قبورو نتبين نتي قحاف كج أنو جميرو مالتي دا تحيدي مسئلو كيف تبلو قحافي مالتي أبا خلا تردياتو بجيجا 5 مسألة مالتي سلازي كم زي عينة كونتاتي زلو زفرحكا كونتاتيو إتن دك نستيونا قبل بتحدوغنا دم داخل تخرين نمبر نساتن كا أوروب دفين نبتقتن نحنا بتحدوغن كأخمتنا اسم راخن كون دلي قالونا
ስለዚህ ምናልባሽ ክልቴና መንጎ ክንራኸብ ዘለና ኮይኑ ስማዓኒ እተን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኣንስትና ደቅና ድማ ቁሩብ ሕና ድማ ቁሩብ ክንገብር ኮይኑ ስማዓኒ በዚ ምክንያት ኢና ንጋጮ እዚ ኣልዕልዎ ዘሎ ሕጃሃኒ very important እዩ እዚ ኣደ ካልእ ሓዳር ፈቲና ቆልዑ ዘለዋ ምንም ፍጥደ ተፈተነ ወይ ከዓ ንእሽተይ ዝኾነ ቆልዓ ደይብሉ ቅድሚ ሕጂ ሓዳር ደይገበረ ምምርዓው ማለት ብጣዕሚ ነቲ ሓዳርካ ኣብ ሓደጋ ምእታው ፀቕጢ ምግባር ማለት እዩ ሽዑ መጀመርያ ፍቅሪ ስለ ዘሎ ብዙሕ ኣይክርዳእና ንኸውን ምስ ኣተኻ ግና ናይ ብዙሕ ሓዳራት ጭቅጭቅ ናይ ብዙሕ ሓዳራት ፀቕጢ ዝመፅ ዘሎ እዚዩ ብዝከኣለና እንተደኣ ቆልዓ ወሊድና እሞ ከዓ ሰብኣይ ብተፈላለየ ሞይቱ ክኸውን ይኽእል እዩ በቃ ተፈላለዮም ሰብኣይ ካልእ ሰበይቲ ተመሪዑ ክኸውን ይኽእል እዩ ሽዑ ኣደ ምስቶም ቆልዑ ትተርፍ ካልእ ሰብኣይ ተእቱ ልክዕ እቲ ሰብኣይ ምስ ኣተወ ኣይፀንሑን እዮም 6 ወርሒ 7 ወርሒ 8 ወርሒ ኣይፀንሑን እዮም ዓቢ በኣስ ይኸውን እቲ ኣፈላላዩ ከዓ ሕማቕ ብዝኾነ ይኸውን ቆልዑት በኣሲ ጭቅጭቅ ቫይለንት ነገር እንዳረኣዩ ይዓብዩ ኣብ ቆልዑት ዓቢ ፀቕጢ ኣብ ሓዳርካ ዓቢ ፀቕጢ ነታ ኣደ ብሕልፊ ብኩሉ ትህረም ማለት እዩ በዚ ናይ ቆልዑት ፌል ትገብር ትርላ በዚ ከዓ ብሰብኣያ ብሓዳራኻ ፌል ትገብር ስለ ትርደላ ካልኣይ ግዜ ከዓ ስለ ዝኸውን ምረት ኣብ ልዕሊ ሰብኡት ፍትሕ ፖሊስ ምምፃእ ሶሻል ወርከራት ምእታው ፋሚሊ ናይቶም ናይ ቅድም ዝነበሩ ፋሚሊ ሕጂ ናይ ዝኣትዎ ደሎ ናታ ፋሚሊ ብሕልፊ ኣብ ጎይታ ንሕደየሎ ወንጌል ደይስበኸሉ ኣምላኽ ደይኸብረሉ ገዛ እዩ ድኸውን ናይ ብዙሕ ገዛ ይኸውን ድኸውን ደሎ እዚ ብዝከኣለና እንተደኣ ቆልዑት ኣለና እሞ ከዓ ብጣዕሚ ኣብ ርእሲ ዝኾኑ ቆልዑት 3 ቆልዑት 4 ቆልዑት ሒዝካ ካልእ ሰብኣይ ምምርዓው ማለት ካልእ ፀቕጢ ምምፃእ ማለት እዩ ጥዑያት የለውን ከም ደቆም ገይሮም ኣይዕብዩን ማለት ኣይኮንኩን ግን መብዛሕትኦም ግና ብዙሕ ካውንስሊንግ ጌርና ኣለና ናይ ሓዳር መብዛሕትኦም ኣብ ከምዚ ብዙሕ ጭቅጭቅን በኣስን እቲ ኣፈላለዮም ከዓ እቶም ቆልዑት ዘይራኸቡ ካብቲ ካልኣይ ዝወለደቶ ተመራዓቶም ካብኡ ይውለድ እታ ሰበይቲ ካብ ክልተ ዓይነት ሰብኡት ትወልድ ሽዑ ነቶም ክደፍእ ከውፅእ ደሊ ኣውፅዮም እዚኦም ናተይና ኣሽትዮም እዚኦም ግና ጎቢዞም እዮም ኣውፅዮም ይበሃል ኖ ኣነ ነዚኦም ኣይክብን እየ ነዚ ድእክብ ኣብዚ ብዙሕ በኣሲ ይመፅእ ማለት እዩ ኣብታ ካልእቲ ተዛረባ እሱ ዝወለደ እሳ ከዓ ዝወለደት ኮይኖም ካብ ሓንሳብ ይኣቱ ካብቲ ሓደ ታሪክና ንፈልጦ ማለት እዩ እታ ኣደ ደቃ ድጎበዝዮም ናታ ካብ 20 ዓመት ንላዕሊ ድገበሩ እዮም እቲ ናይቲ ሰብኣይ ቆልዑት ከዓ ካብ 10 ዓመት ታሕቲ ድኾኑ እዮም ሒዞም ኣትዮም ብሓንሳብ ተመሪዖም ናቶም ከዓ ወሊዶም ዕድሜኦም ከዓ ካብ 5 ዓመት ታሕቲ ድኾኑ ከዓ ናቶም ከዓ ወሊዶም ማለት እዩ ሽዑ እዚ ገዛ ይፀበና ኣሎ ዓቕሊ ብቆልዑት ይፀብብ ኣሎ ነንሕዶም ዞም ቆልዑት ይበኣሱ ኣሎ እቶም ኣደን ኣቦን ከዓ በኣሱ ስለዝርኢ ዘለዎ ከዓ እቶም ቆልዑት ከዓ ከምኡ እቶም ዓበይቲ ነቶም ቆልዑት ኣይፈትዎን እዮም ይበኣሱ ማለት እዩ ሽዑ እሞ እዚኦም ከምዚ በኣሲ ኸውን ስለ ዘለዎ እዚኦም ደቅና ከዓ ይበኣሱ ስለ ዘለው እዚኦም ናትኪ ስለ ዝጎበዙ ይውፁ ነዞም ክልተ ይበሃሉ ማለት እዩ ኣዲኦም ናይቶም ሓንቲ መፅኦም ዘለው ብሂወት ስለ ዘላ እሳ ብሂወት ከላ ካልእ ሰብኣይ ተመሪዓ ካሉ እንዳዕቤት ኣነ ናታ ቆልዑት እንዳዕቤኹ ናተይ ቆልዑት ኣይወፅን እየ ተባሂሉ ክንደይ ፍርዲ ቤት ክንደይ ፖሊስ ክንደይ በኣሲ ተገይሩ ምፍልላይ ኮይኑ ማለት እዩ ስለዚ ንሓዳር መጀመርያ መሰረት ክንጅምር ከለና ብሕልፊ ናይ ቤተክርስትያን መራሕቲ ፓስተራት ከምኡን ሽማግሌ ከምኡን እቶም ንምርዖ ዘለና ኣብ ከምዚ ነገር እዚ ብጣዕሚ ግዜ ተጓሂብዎ ከምዚ ስምዒታዊ ድኾነ ፍቅሪ ከይከውን ሓላፍነቱ ክንደየናይ ከዓ ከቢድ ከም ድኾነ ቀሊል ከም ደይኮነ ፈሊጦም ከኣቱ ግዜ ብጣዕሚ ክወሃብ የድሊ እዩ ንምንታይ በቃ ቃል ኣምላኽ ብርሃን ምስ ብርሃን ክርስቲያን ድኾነ ይመርዓው ስለ ዝብል ከምታታ ቤተክርስትያን ደውፃቶ ስርዓት ተገይሩ ናይ 6 ወርሒ ናይ 3 ወርሒ ወይ ናይ ዓመት ተባሂሉ ይወሃቦም ኣብቲ ግዜቲ ኦልሬዲ ተፋቂሮም ኦልሬዲ ሕፀ ተገይሩሎ ናይ መርዓ ውዝን መዋነ ዓመት ይግበር ማለት እዩ እቲ ሓላፍነት ሞር ከተረድኦም ማለት እዩ ዳሕራይ ንዕኡ ክትፅሊ ንዕኡ ደለዎ ፖሊስ ምስ ኣተወ እቲ ኣብቶም ቆልዑት ድግበር ዳሜጅ ድመፅእ ዳሜጅ ኣብቶም ሰብ ሓዳር ድመፅእ ዘሎ እቲ ዳሜጅ ድኸውን ደሎ ከምኡውን ኮሚኒቲ ድብፅበፅ ቤተክርስትያኑ ድብፅበፅ ኣምላኽ ደይኸብረሉ ይኸውን ወንጌል ደይስበኸሉ ይኸውን እሞ ካብቲ ተሃዊኽና ካብ ምምርዓው ብጣዕሚ ናይ ሓቂ እንተደኣ ጎይታ ኢልዎም ኣሎ ናይ ሓቂ ከም ደቆም ገይሮም ደቆም ከዕብዩ ናይ ሓቂ ፍቅሪ እንተደኣ ኮይኑ ዓብ ግዜ ክወሃቡ ብዙሕ ግዜ ክወሃቡ ከም ዘለዎ ብዙሕ ምክርን ብዙሕ ካውንስሊን እቶም ቆልዑት ጠባይ ከማን ከፅንዕዎም የድሊ
أنا كمزي مثلا نعاي فتي يامبر تاقول آخر مزمخانا يفلتكون سلزي ساتوزا أي بالني أوريدي تولي دوم تقولت حلافنا تنيا ولد دوم سلزقونه بحسب كونهم كعب زلوا لذي أبزي جزء كوسر كم زلوا بزح حدارات مفل لا يدمت زلوا كابت حدهم أزيو مالتي كابت حدا كتف كامولات كابت حدا كتف كام مفل لا نابت حدا كتف كام إتاو مالتي نا بزح حجي أبزي جزء زر دلوا زي كونسلين نجابو زلنا أب كم زي سقط زلوا سلزقونه بتكريستيان جزء كتوسد أتوم زمرعوا زلهم جزء كوسدو سمعتاو ديكون خون نحق صورة تكون كمان تحالفنا دقاتو دلوس يخلوا وديهم أي كلوون إذا تمسس نتاي جبر الفيروس بالطعم بلان كوسدلو كم دقبا نبت كريستيان نتوم دمرعوا زلوا إذا كنا نابلو معتي ندلي زي أبير باركم لمن تاي توم قلعت كم زنا رأيو دعوي وقلعت عراتهم شنت دشانو خونو بزح قلعت كاسل السرح وأنا بزح إذا كم زر إمانتي توم قلعت أب إيدهم هرم زيهم سلف هرم زبهالالو نرأسهم بكارا جيروم بوي بلاما جيروم نيدهم دقورصو يخونو ليت زبخو دبخ يخونو confident ليبلهم قلعت يخونو تمرت بيت كيدهم زيردهم يخونو حجي بسنكتع تفاقيرنا لهم تمرعولا أبدوكم درأ شجر أمن نحدهم درأ شجر زبازح يخون سلازلو إذا تحاسبوا لك التويق بقى أنا منتاي هزبينا نتفق زلنا دكنا نتفق انت لنا هزبي خا نتفق علينا أب كم زعبي وقعدت كا أب تكالو دقبرو حدارك كوم وساتهم كا إذا تقدر دارا يوصل زعبي أب دكنا أب حدارنا عبي بدهو نأتو سلازلنا كابز كنت نقبأنا تمفتح يزب لاجناني بتكريستيان أب كم زي كل مرعنا لهم كم مسمى بتكريستيان بزح جزيك توصل كم زلوا مسنا حتى تمرتيك وهاو بزن تمسس توم قلعت انت لي تفاقروس كباسو تدليوس صباح نقول دي مسمع انت لوس بخمزي تبايلو بزح مسنا تغيرو بحق بكله لبا بتكريستيان بز ነገር እዚ ልብ ናይ ቤተክርስቲያን ህዝብ ደበለ ሁሉ ቅዱሳን ተዳል በዚ ልብ ዓሪፉ እዩ ሓራይኩ ባሉ ዘለው እንበር ቀልጢፍካ ከምቶም ካልኦት ሓደ ምንም ተመክሮ ዘይብሎም ንዖኦም ድወሃቦ ግዜ ነቶም ድወሃቦም ግዜ ሓደ ኮን ይብሉ ነቶም ዝመርዓው ደለው 6 ወር ይባል ምንም ደተመርዓው ደይፈተኑ ቅድም ሕጂ ነቶም ቆልዑ ዘለዎም ቻሌንጅ ኣብ ልዕሊ ቻሌንጅ ተወሲኾም ዳኣቱ ዘለዎ 6 ወር ይባል ከመይ ኢሉ ኸውን ኣብዚ ርእሱ ገለ ተጀሚሩ ተበላሸ ነገር ኣሎ لذي كعرنوعو بدم بتمرتن مصنعتن كغبرلون غيزي كوهاون يدلي بزي جرناها كنفتحو نخلينا دقنا كاب حدغا كنحلو نتحدارنا كاب حدغا كنحلو نخل كايتمرعنا دقنا تراي بمعباينا نتبدو كنوصون نخلينا مرعا كيغبرنا لذي نا مرعا كالاي ديمهواخ كنتنقط يغبانا هدف نقول بمسعب بزعدي بكندا بزحي فلتني خمي كم زلوا جن to do with mental health issue مالتيو مونغو إرتراويان مونغو يتبعون لجن مونغو إرتراويان professionals لزلوا بتشرشنا دزارب وزربايو فلايا من ساعات بزح ناي أمرو حمام يقط منا لو مالتيو تسمعوا تخونيهم بلندن بزحت من ساعات يوم رسوم زقتلو probably once a week or twice a week ويكون لعسل استربعتون حتى دقي زيرو صندوق له قال يوم يحنقوا بابوريعتو بستفل عليه من قد ويحوين الدب بستفل عليه من قد قطع رأسهم يطفوا له مالتي حجي ناي منافس كي نجر كون خالي ما صرت ناي سلامات كون خالي ناي mental issue كون خالي مالتي سلازي قالوانات uncontrolled anger ويسجع خون خلي بعلو السجنا تشكان سلزهونه هم جبر خلي وجن مشتي حدار زجبر سبعي كقطع تداجميرو قلم نالباش حتى تكون خلي جن كون لعلها ناي mental تجمع كون سلزه خل كما يجركم approach كم تجبروا أتم تشرشين فلتنينا نحن سيمينار كنا هدنا في التنينا حسابي متسنيو مخرون كان هبن فترينا بزح حساب حجونا متسني جن ناي منتال ناي مرو صقم كمناي سغا صقم تايمو ستايلو حبتهم حجز موصنا زلوت فوتهم بزح ነገር يمزحلفو تفرحات بعلو معسكرات جميركا سودان كسغرو كله اب سودان اب ليبيا بحري اب اوروبا زغاطمم صقطታት ازو بزح شجر ስለዝመጹ حرنا بزمس مصو ات فوتهم عند انجليز دعيت رومكم منيكم يرسل لما يفلتنا يعني كم قال ነገር يمزريو مسرخبو بزعدغن تزحسبو ነገር ስለዚህ ፍጽመለም ድማ
أبتسفى مقراصنا محلال نيمزاتو سلازي كما عين السب ما حدار كجبرون كله وزح شجر يقطمنا الله مالتيو سلاماو زنبرسب دحار زنبرسب كتاقتن كتحرار من كله يرى الله مالتيو لازم نالباش يزبل زلهم نالباش نما نفس كي سرح كون خيليو ما صرت كون خيليو ويد ما هاك نزبلكم كون سلازي خيل ناب حكين كد كا مزرابن في التحمد لاين كرلين نايو مالتيو بدحريو دما فلايتهم كاب إرترا كاب يوغندا كاب السودان كاب جلي كيدنا تمرعنا نمسن بصوتنا نحواتنا نستنا زغونانا مالتيو expectation اللون نبزخ مساخ اللون زريو ويدما زقمتو قا فيلم زراعيو ديو خبسئل زراعيو عيفلتنيو قمتات قنا اللون كندا خمزخ تكون اللو كالغاري خمزخ تكون اللو زبل قمت اللون أبزا عدمس مسا شعو تقمتن زي كونس كاون تحتي خون كله أبتي وشتي سدرا بزوح رسمتات يلا علمالتيو حسبوتي كونن ويجزاء يرهبون خونو ويسرح يقولون خون نسو ونايت أنا نجري قاتم ونساقون قا أبي أخذ تاريخ ستلمنت بعلو كبيد نجري إذا بعلو بزح ساقطية من سوى حدار مالتي سلازي مع جاس كدليو أبزي فتحناتو زبلو أنا كلاي نجر دما توم ديمس أنا زلنا نمس زلنا سبات دما الرياليتي أنت نجر معين وتأي مالتي كم زخال نجر كم زي كونه حضرنا كريستيانات بعلون expectation لنا لو منقو مساري أنا حنت حبتنا لما خرجنا لو منقو مسألة زعب حضر مالتي expectation يروانسا حضر تقبر كلا كريستيانات حضر زراعتنا تباسترا قديو يفلتني كلا عينت جنة جرا سيلاتو تستمر عوتا أقل قالايو دينكم مو خيكونا تعرفوا مالتي كأون تحت خوين مالتي أما ترامن زي مزررابن أبكاله عين تحمق نجاراتي وتي حدار أقل قلتيهم كلتيهم كاملتي حجي انت تصبح if you are expecting مالت حدارنا كريستيانات مالت سي ثم حدش مرعتي الزارب زلهم perfect مالت هيكون منالواش نيقال لهم مرعى هم خون خيلي ولا حنتي دي تزرر بلو جنة خون خيلي جن the reality ناي كلاتنا جنكم يكون مالت جن جيجاوي مالتونا يكون حجك التعرارز قبأنا كسرح زلونا جريو مالتي سلازي وشتنا زي موتي قال أرجيت بحري الله أبا يكون أبقى ناتو نتصبرق دمانة حدارينا وتصلو مالتي سلازي بزي مخنياتنا expectations دما انت رانات expectation كل جزي realistic كوينو أب حدار ديو أب تمرت ديو أب سرح ديو هاجرك تلوت كلها ديو you'll be okay ده حاني كم دس ولا فلاي كم رعوا خلوا كنا قرام كله قالوا يمسحقون عندهم وخمو خونا يكلنك كريستيان عندي خم يجي راهم تبل خم يجينا ننتصر بلو ونقرام هين ناس حقوا يمزاتوا ده حركان ده بغي من السنة مالتي the reality is كل حدار سق أمامي كل يزلمك يا مالو متحرق الله مزرر عبالله مفقر الله مسعام الله حقم وها بالله إذا كله جن توسيخوا مود داتا somehow نمثل أرأي خريستوس يلوت الناي somehow زابير تقوم لي مالتي سلزي يقاتمين إذا expect كل جزء هم مخقاتم كم زغل ثم سرع عمت قلتها مرعنا زلنا اثنين مجمر عمت كلام زقاتم نازل برش الجراي كنا زقاتم حجي دكنا ناتنا خوص جميرة مالو دارجاب زجاجونا ترخبوا منيغا سرحك جميرة مالو من الواش مسبيتي حجينا نفالت زلنا مثلني after 25 years ثلاثة أربعة عامات كل علون حجي نفالت علينا مالت نجزار سو challenge اللو زد ما مالتي مسون كله نأكله لو تقوله نسنا أمره لو تقوله mid life crisis بحاله تاي غيرت بالحر حدا جزء ودرب عن حموشتن ودرب عمت مسكونك تاي غير فلايتهم سبوت تاي غير خسعلهم وهي تمهاركو وهي سرحكو ويقرا يقبركو تحطوا خالص بو حتى زناد حتى انت هنا جن كما يجم تملشو طعمي تنقع قباك انا متى سيطان كتكمل كاسلز بزحنا فيه وتعود كهنا السغا كم زي تعود كاجيرو اخر دا كاسلز فتني مالك سلازي تفولتيهم حدا خبتنا ميد لايف كرايسيس اجم حدا
توم سبود عبيت غنسهم شيبهم أنا شبت لهم جماعة يرى لهم عبيت غنسهم ناشتو تينيجرز كم رعوا خلوا قوسلوا خلوا تريهم مالت هو حلفتن عندي هو حلفتن كنا يسوس لازدليهم كم تقولوا it's terrible حمانا قريب مالت سلازي كان كريستيانات expectationنا realistic خون احنا في الصومات كساب زي كنا بس ايتنا اون فتسمت كون هاي تخلنيا علمون فتسمت هاي كونتن ابي ود ما بزح نجر كقاطمي خيلو يلكا نابراها مدفع دامبر فتسمكا زي كونه جنت سلا زي كونه مرعخا ودما نساون كم هيوان صبق سلا زي كونت قليلكا ودما ايتمهارني يلكا دون قريلكا نعامد هال قلي مدك تبعتو الزنا كم تنكا يقبعنا مالتي تندك انستيو كا قفحيو قن حصر ندابلكو كزارب كفتني بحلف زنا اشتو دلخن حجي بحلف كندا زلخم بزح كاب السودان كاب افريكا كوتا ندخلكم تمريحكم يكون تمصو حجي كمزي هاني كلور صنحه عبي سب اي دخونه ادميو 50 دخونه كيدو ناي 10 عام دخونه كيدو تمريو يمص الساعه حرايت بلو نمنتا حرايت بلو توص سلتدل معناتي توص سلتدلي ابدليتو بقى حرايلا توص مسارته تركل سلازي كونه شح غزي دلاي تتغبره كمي غيران كابت سبايز كم تفتح كمي غيرا خابت منقد كم توص كمي غيرا خا كيولدت كلاق توص اتفتن شو امونغو قلع مص معناتي لذي ستيب اتي بخالي چقچق بخالي باسي مصبر تا قند شجر زنبرت كنا ناي ادمي عاب فلل سلازلو معناتي ስለዚህ ንሙፃ መንገድ ተገርኪ ክትምርዓው ንሕት ደልልካ ዝጌጋይ ሓዳር ኣምላኽ ድቀደሶ ቅዱስ ድኾነ ክቡር ድኾነ ዓብ ነገር እግዚአብሔር ድፈቀዶ ሓዳር ይምበር ከምዚ ንመውፅኢ ወይ ከዓ መታለልን ዝጥቀመሉ ነገር ክኸውን የብሉን مسأتنايو موصو نموصوها بتعم كبيدي كم زقليل አይኮነ ማለት ብዙሓት ተመሪዖም ይመጹ ሽዑ ተሰበይቲ ካብ መጀመር ገለገሊኦም ካብ መጀመርያ ተዓድ مسأተው ይጠፉ ገሊኦም ከአቴ ሆጽ ይብሉሞ መንገድ ፈጡ ሁሉ ጊዜ ናይቲ ሰብአይቲ ሓሕማ ናይቲ ሰብአይቲ ከክፉ ጥራይ ንምንታይ ሞጽ ስለዝደልዩ ማለት እዩ ስለዚ ዓብ ድኾነ ሰብአይ ክንምርዖ ከም ደብልና ካልኻ ነቲ ሰብአይ ከሓንሳ ምስተመርዓናዮ ከዓ او مساعتناخا نوع እንዳካፋና ናይ ሞጽ መንገድ ክንገብር ጽቡቅ አይኮነን ብዙሕ ኣብ ክርስቲያናት ከም ዝረእ ስለዝኾነ ንእሳሚ ብዙሕ ኣብ አፍሪካታት ስለዝኸይድ ከም ብዙሕ ስለንርኢ ብዙሕ ስለንሰምዕ ማለት እዩ ካልኻ ተሰብአይ ታሰቤቲ ኣብ ደገ አደላ ትምርዖ ደላኻ ኣብ አፍሪካ ይከውንሞ ተሰብአይ ዓብዩ ተሰብአይ ንሽተዩ ዓባያ ማለት እዩ شعسا أقدم بتليفون حرايس للزبالة جنزب بزح تلقط ويتمرعته تمس جنزب بزح تلقط السوق كم دفعت واصل زفلت already كله أو يحز مالتي إذا أبكرسينا تزر أدلله بالتعمين عم تنقل جبا زمانه بتعمل خفص لزلوا مالتي أو شعو الصابت اللي جنزب نجبرة السوق كله سيبي تحز مالتي بس بعدنا عف دجان سيطان مخفت لنا كم مجمرين مسارته تخكل ديكونا مالتي لازم كنت كم زلنا عدما عبيتي كبودي يكون كبقوال يكون تروبو دايما تقطن عدما دحر كوينو صباح نقولنا فتح قصو كم دوست فليتنا كنت كم دقبانا ويكا مسوس انا خاني موصينا كنت كملو كم ديبلنا شعو ازتاتيو ابت حدار مستعتوا ازتاتيو فايلنت دغبرنا مالتي نتاسبيتك نصفع سبعين نتاسبيتك نصفع دغبر تاسبيتون كتحرق بوليس كدول دغبرا مسارات تركل ديكون يخول قال يوخا مسارات ناي حق تاسبيتي ناي حق افكيراتو فتياتو تاعتو قلت سبعي منو نغرو كل نغرو تصبوي اب قال املاح تصبو ابيت እግዚአብሔር ጽቦ ይገልግል አቤቱ መስመጸገን ካደ ሰብ ይቀየር እትخونو ስለዘይ ኮነ ስለዘይ ካለ እቲ ሕርቃኑ አበይ የውጾ ታሰቤት የውጾ ማለት ለታሰቤት ነተሰባይ ተጽኖዑ ይግባ እንታይ ጎዲሉ ወደሎ ሰባይ ንምንታይ ይደሐርቅ ደሎ ንምንታይ ናብገዛና ጭቅጭቅ ድመጽዘለላ ታሰቤት ተጽኖዑ ይግባ ኣብ አገልግሎቱ ጽቡቅ አለ ኣብ ጸሎት ጽቡቅ አለ ኣብ ቃል አምላክ ጽቡቅ አለ ኣብ ደገ ክረኸሎ ምሳዝማል ኣብ ስሩሑ ጽቡቅ አለ ኣብ ገዛ ይድጨቃጨቀን ዘሎ ስለዚህ እንታይ ኮኖ ዝደለ ደይበጽሖ ገለ ነገር አለ ክበጽሖ ዝደሊ ስለዚህ ሾርት ቴምፐር የግብሮሎ ተነገረቲ አው ከተጽንዕ ታሰቤት ይግባ ኣብ ክንዲ ከም ዝገብረንሎ ሓዳርና ከምዚ እንዳበለ ካብ ተጨቃጨቅ ክትጠይቅ ጽቡቅ ኣማኸርት ክትጠይቅ ጽቡቅ እንተኾለኻ ንፍዕትን ለባምን ብስልት እንድሕር ኮይና ግን ንምንታይ ከም ዝድጎድ ደሎ ኣብ ምንታይ ከም ዝደሐረቅ ደሎ ኢላ ነቲ ነገር ክድግፎሞ ኣው ክትበጽሖ ድግቦ ከተብጽሖ
ويكا قسيلهم كافيلهم كما قاقرو يقبا كابنا مجمريا نا فايلنت نقل قدم مخالو سبيت خا مجمريا على سبعي عاويلو كل غزي كزارب لا كجمر كلو كل غزي غصو እንዳጸወገ تصارفا كلو ገለክ ገብር ክጅምር ከሎ እዚ ተፈቅደሉ ይብላን ካብ መጀመሪው ተመጀመሪያ ዓው ምባል ተመጀመሪያ ጥፍ ክብለላ ከሎ ተመጀመሪያ ክንዕቃ ከሎ ስለትብሎ እሱ እንዳቀጸለ ናምራም ደቅጽል ለዚ ቅድመ አንተ ሰቤት ቅድመ ሓደ ሰብአይ ሰቤት ቅድመ ምህራሙ ክንዳይ ፕሮሰስ ሓሊፉሎ አው ቅድመ ምብጽሑ ቅድመቲ ምቅጥቃጥን ገለንካ አምስ ጀመረኻ ምንም ደገፍ አይወጽእ ስለዘሕፍራ ማለት እዩ ሰባት ከይሰምዑ ተሓዳርና ብገለ ከይኣቱ ደቀይ ብደያቦ ከይተርፉ እንዳበለት ብዙሕ ፀቕጢ ኣብ ልዕሊ ያስቕትብል ማለት እዩ ተደሪቡ ሓንቲ ከምዴት ትዛረብ ደገ ከምዴት ተውፅኻ ስለዝፈልጥ ቃሱ እንዳመፀ ናይ ስትረስ መውፂ ናይ ጎሓፉ መውፂ ይገብራ ማለት እዩ እዚ መጀመርያ ክትኣልዮ ይግባእ መጀመርያ ሰበይቲ ጥበበኛ ክንከውን በዚ ይደድልየና ንሰብኡትና ክነፅንዖም ብጣዕሚ ደድሊ ደጠባዩ ከምኡ ስለዝኸውን ኣብ ገዛና ከምኡ ኸውን እዩ ጭቅጭቅ ይመጽእ እንታይ እዛ ነገር ተላዒላ ብደቅና ድመጽዩ ካብ ሳሚ ድመጽዩ ካባይ ድደኺመ ደለኹ ኢልና ኮፍ ኢልና ተሰቤት ክትሓስብ ግባ ሰቤት ብጣዕሚ ብዙሕ ጭቅጭቅ ዘለዎ ገዛ ሰብኣይ ደኺሙ ከሎ ተንቆልዑት ገለ ክመፁ ከሎ ናይ ምሽካም ሓይሊ ይቡና እዩ ጎይታ ሰብኡት ናይ ዓብ ነገር እዮም ድርዩ ነቲ ገፊሕ ነገር እዮም ድርዩ እቲ ናይ ዓበይቲ ነገር ድኾነ ብዓብ እዮም ድርይዎ ንሕና ግና ካብታ ደቃቅ ትድበል እተባሃለት ነገርና ንርኢ ስለዚ እታ ንእሽተይ ነገር ካብ መጀመሪኡ ክንኣልያ ይግባአና እታ ንእሽተይ ማይ ብሑቅያ ንብዘሎ ነገር ተቡክዕ ስለዚ መጀመርያ ክትፃረፍን ክንዕቅ ክጅምር ከሎ ኣብኡ ሶርታውት እንተ ብፀሎት ድዩ እንተ ብንጋፍ ድዩ እንተ ብምኽሪ ብምምኻር ድዩ እንተ ኣብ ሴዳ ኮፊልካ ኮሙኒኬት ብምግባር ድዩ እታ ነገር ካብ መጀመርያ ክትቅል ኣለዋ እሳይ እንዳተደረበት ከዳ ናብ ምቅጥቃጥን ናብ መቅታልን ድመጽእ ድቀትሉም ጀሚሮም ኣለው ሕጂ ኣብ ቤት ኣምላኽን ብዙሕ ንሰማዕ ኣለና ሕጂ ምቅጥታል ንሰማዕ ኣለና ብኻራ ተደቀተላ ኸም ደፍራሕ ዓይነት ኣታራረማ ካበዩ ትጀሚሩ መጀመርያ ክመጽእ ከሎ ታሰቤት ክትቀትሎ ክትክል ኣለዋ ኣምጪው ደለዎ ስትረስ ኣብ ኣተዓባቢሩ ካብ ኣቡኡ ዝረአዮ ወይ ነድዩ ድጸልዩ ዓብዩ ኣድዩ ዳገዲፋቶ ከይዳ ደርቢያቶ ገለገሉ ሰቡት ኩሉ ጽቡቕ እዩ ነይሩ ሳድል ምስተመርዓዋ ነታ ሰቤት ግን ይጸልዓ ይቅጥቅጥ አልጀመር ንምንታዩ ሜቢ ኣድዩ ደርቢያቶ ከይዳ ነይራ ቅድሚ ሕጂ ሜቢ ኣድዩ ጽቡቕ ጌራ ዕቤቶ ሜቢ ኣድዩ ካል ሰብኣይ ተመሪዓ ንዑ ንግሌት ጌራቶ ትኸውን ሕጂ ኣብዚያ ተመሪዕዋ ደሎ ሰበይቲ ንዓዓ ክቅጥቅጥን ንዓዓ ሪቨንጅ ክገብር እቲ ቀደም ዳሓለፎ ዘበለ ኩሉ ኣብ ልዕሊያ ከውፅኦ ደሊ ስለዚ ንሕና ናይቲ ብሙሉ ዳሓለፎ ናይቲ ሰብኣይ ጋርቤጁ ወይ ረሳሓቱ መጓሓፊ ኣይኮንናን ካብ መጀመርያ እዚ ክንሓስበሉ ይግባአና ቅድሚ ሓዳር ምግባሩ ካውንሲልን ምውሳድ ቅድሚ ሓዳር ምግባሩ ምፅንዑ ከመይ ዓብዩ መን ይዕብይዎ ኣብ ምንታይ ተሸጊሩ ይዓብዩ እዚ ክመፀኒ ይኽእል እዩ ኢልና ክንሓስብ ኣለና ታዳ ኣድዩ እንዳፀላኣቶ ወይ ብሴት ኣቦ ዳዓበዩ ኣቦ እንድሕር ኮይኑ ሰብኣይ ኮይኑ ተመሪዓቶላ ናይ ግድን እዩ እቲ ናይ ሰበይቲ ፅልኢ ክህልዋ ውሽጢ ክርስቲያን ዘይኮነ ይኹን ኣምላኽ ድፈሪ ይኹን ደይፈሪ ይኹን ብዘይገድስ ኣሎ ገለ ኣብቲ ውሽጡ ኣሎ ኣምለስ ኣምላኽ ብሓቂ ኣናጊፍዎ ወይ ከዓ ብቃል ኣምላኽ ኖኖ ኢሉ ነእምሩ ገዚኡ ንልቡ ኣእሚኑ ድኸይድ ንፉዕ ሰብኣይ እንተይ ደይኮነ ኣብ ልዕሊ ሰበይቲ ፅልኢ ኣሎ ማለት እዩ ብከምዚ ዳሓለፈ ኩነታት ይከምኡ ደግብሮ ደሎ ወይ ማናጀሩ ድያ ብጣዕሚ ተሳቀዮ ማናጀር ሰበይቲ እንድሕር ኣላቶ ኣብ ልዕሊ ሰበይቲ ፅልኢ ዘለዎም ሰብኡት ኣለው ኩሉ ግዜ ዋላ ድሰብኩ ንሪኦም ኣለና ሕጂ ድሰብኩ ብዛዕባ ኣንስት እንዳፀልኡ ድሰብኩ ኣገልገልቲ ፓስተራት ወይ ገለ ክርኢ ከለኹ ሽማግሌታት ባክግራውንዶም ድሕር ተመልስ ኢልካ ርኢኻዮም ገለ ሽግር ዝነበሩ ወይ ኣቦኦም ነዲኦም ክቅጥቅጥ ዝረኣየ ወይ ከም ዝበልኩም ተፈላለየ ኩነታት ዘለዎም እዩ ዋላቶም ፓስተራት ዋላቶም ብቃል ኣምላኽ ደገልግሉና ዋላቶም ሰብኡትና ክነፅንዖም ይግባአና እዩ ናይ ንገዛና ነንበይን እዩ ናይ ሳሚ ታ ዊክነስ ድኾነት እቶም ካልኦት ሕጂ ዘለኹም ኣብዚ ቸርች ዘለኹም መራሕትን ወይ ሰበኽትን ወይ ሰብኡትን ነንናትኩም ኢኹም ሓሊፍኩም very rarely ሕጂ ኣብ ሓዳሩ ቀስ ኢሉ ጽቡቕ ገይሩ ኣቦ ከመቦ ደዕበዮ ኣደ ከመደ ደዕበቶ የለና ኣብ ዓድና ንርኢና ብሰንኪ ዝውግእ ብሰንኪ ዝስደት እዚ ኣብ ተፈላለየ ህዝብና ዳዓብድ ኣሎ ስለዚ በቲ ተፈላለየ ከከምቲ ዳሓለፍናዮ እቲ ሰብኣየ ዳሓለፎ ኣብኡ ክርኢ ኣለና ኣብ ምንታይ ኣተብክዮ ንሽተ ነገር ንሓንቲ ተብክዮ ኖርማል ዝነበረት እዚኣ ፒሮ እዚኣ ሕጂ ሜቢ እዚኣ ከለራ እዚኣ እንተዳ ንወሰዶ ኤግዛምፕል ንሃኒ እንተዳ ወሲደዮ
እዚያ ፒሮዚ በዛ ፒሮዚ እንዳገበረ ደቁጥቁጦ ሰብአይ ነይሩ ይኸውን አዲው ትኸውን ወይስ አቡ ይኸውን ገለ ሕጂ አነ ኖርማል ነዚ አክል ጽሕፈላ ከልዕል ከለኹ ብልጭ ብሎ ሽዑ ይሐርቕ ንምንታይ እንታይ ገይረዳ ብል ማለት እዩ እዚያ ነገር ከምዚያ ተተሓሓዘት ነገር እንታያ ኢልና ንድሕሪ ተመሊስና ክነጽንዖም የድልየና ሰውኡትና ሽዑ ብኡድል ክንገብሮም ይግባአና ማለት እዩ እግዚአብሔር ይባርኩም ወይታ ይባርኩም በመቀጻል ገንዘብ ድማ ዓቢ ጸገም እዩ ዘሎ ሎሚ ኣብዚ እዋን እዚ ገንዘብ ጉዳይ ገንዘብ ማለት እዩ ኣብ ዩኬ ኣብዚ ዓድና ማለት እዩ ብሪጣንያ ፍትሕ መብዛሕትኡ ግዜ ዝከናውን ኣብ ወርሒ ሓደ ጃንዋሪ ማለት እዩ መብዛሕትኡ ፍትሓት ዝካየድ እንታይ ምዃኑ ገሚትኩም ኣለኹም ማለት እዩ ካብ ዓቕምኻ ንላዕሊ ክትነብር ምፍታን ኣብ ዕዳ ምእታው ኣብ ሓበሻ ጥራሕ ኣይኮነን ኣብ ጻዕዱን ዝርአ ሓደገኛ መንገዲ ማለት እዩ በዚ ምኽንያት እዚ ብሰንኪ ገንዘብ ጠንቂ ናይ ባእሲ ክኸውን ስለዝኽእል ብዝተኻለና መጠን ብዛዕባ ገንዘብ ኣዝና ርዱኣትን ጥንቁቓትን ክንከውን ከድልየና እዩ ማለት እዩ ሓደ ካብቲ ኣብ ዓድኹም ኣብ ካናዳ ዘስተውዓልኩልኩም ካብቲ ዝረኣኹኹም ንሒደት እዋናት ክሬዲት ካርድ ኣዝኹም ኢኹም ትጥቀሙ ኣብ ኣውሮጳ ብዙሕ ልሙድ ኣይኮነን ተን ዴቢት ካርድ እኳ ሕጂ ኢና ክንጥቀመለን ጀሚርና እምበር ብዙሕ ልሙድ ኣይኮነን ካሽ ኢና ንጥቀም ነርና ሕጂ እኳ ይልመድ ኣሎ ወይ እንግሊዝ ኮኩፉ ናይ ኣሜሪካ ኢና ንወስድ ንምንታይ ምዃኑ ይፈልጥኒ ብዝኾነ ክሬዲት ካርድ ምጥቃም ጽቡቕ ኣለዎ ክትብሉኒ ኢኹም ብዙሓት ገለ ክሰምዓኩም እየ ገለኹም ንፋዓት ነጋዶ ኣለኹም ክትረትዑኒ ኢኹም ፀገም የብለይን ተኾነ ግን ናብ ዕዳ ካብቲ ዘእትወካ ሓደ መንገዲ እዩ ለየ ዝግምት እቶም ካብ ኣፍሪካ ዝመፃና ክሬዲት ካርድ ንሪኢና ዘይንፈልጥ ሰባት ወለድ 38.9 48.9 ኢሎም ይብሉ ይኹን ኣብዚ ገዛ ኢሉ ይኹን ኢና ካብ ባንክ ማለት እዩ ክሬዲት ካርድ ክቡን ማለት እዩ ንገርህ ሰብ ኣብ ዕዳ ዝሸኽሎ ሓደ ምኽንያት ብምዃኑ ንበዓል ፓስተር ሙሴ ሰሌብ ዘለኹም ፕሊዝ ምስ መፁሲ ሓደ ምኽሪ ካብቲ ክትብዎም ዝደልዮም ኩምሲ እዝታት እዩ ማለት እዩ ማለት ኣብ ዕዳ ኣትዩ ሰብ ክህብትም ኣነ ሰብ ርያ ኣይፈልጥኒ ዕዳ እንተዘይብዛሕና ፅቡቕ እዩ ክሬዲት ካርድ እንተዘይብዛሕና ፅቡቕ እዩ ናቱ ጠንቂ ድማ ኣብ ሓዳርና ይኣትዋ ኣሎ ስለዚ ድማ ፀቕጢ ስለ ዘለዎ ሰብኣይ ክፈል ክበሃል እዩ ሓደ መዓልቲ ውሽጡ ፀቕጢ ስለ ዘለዎ ምስ ሰበይቱ ክባኣሲ ወይ ሓሻሽ ትኸውን ወይ ስቱድዮ ሓሽሽዋ ይፈልጥኒ ኮንታ ኣብቲ ገዛ ብዙሕ ርፅምታት ክካየድ እዩ ማለት እዩ እዚ ገንዘብ ሓደ ካብቲ ቀንዲ ዘባኣስ ካብ ዝረኣናዮ ኣብዛ ቤተ ክርስቲያንና ማለት እዩ ዘባኣሶም ሰብኣይን ሰበይትን ሓደ ካብቲ ቀንዲ ገለ እዩ ማለት እዩ ገሊኡ ሓደ ሓሻሻ ይኸውን ሓደ ጥንቁቕ ይኸውን ወይ ትወዲ ጠላዕ ክፃወት ይጅምር ወይ ንሳ ዘይፈለጠቶ ነገራት ይዕድግ ንሳ ድማ ተሓቢኣ ከምኡ ድማ ክዳውንቲ ድዩ ገለዶ ጨናዶ ገለዶ ትዕድግ ሽዑ ምስ ተኸፍተ ባንክ ስቴትመንት ምስ ተኸፍተ ካብ ካኣትዎ ዘይክእሉ ዕዳ ስለዝኣትዉ ክልቲኦም ክበኣሱ ይጅምሩ በዚ ምኽንያት እዚ ብዛዕባ ገንዘብ ማለት ከምዘይ መንፈሳዊና ንሪኦ ገሊና ንምንታይ ምዃኑ ኣይፈልጥን ግን ሰሚናር ተሎ ክንካፈል ቸርቹን ተዳ ትምህር ኮይና ብዛዕባ ገንዘቡን ከይድና ኣብኡ ክንካፈል ሕድሪ ብለኩም ማለት እዩ I'm so desperate guys ኣነ desperate እንታይ ኣብ ቸርችና ብዙሕ ነገር ሕማቕ ይርኢ ስለ ዘለኹ ማለት ስለዚ if there is any solution እንተዳ solution ዝርከበሉ መንገዲ ሲ እንተዳ ናይ ገንዘብ ሰሚናር ብምሃብ ኮይኑ ክንካፈል ፅቡቕ እዩ ቸርች ሲ ማሕበረሰብና ድሕሪ ሕጂ መኸርቲ የብልናን ማሕበረ ከቡን የብልናን ስለዝተዓታ ቤተ ክርስቲያንና ስለዚ ብዝተኻለና መጠን ብዛዕባ ገንዘብ ኣዝና ርዳእት ንኹን ዕዳ ኣይነብዝሕ ብዙሕ ኣይነሓሽሽ ማለት እዩ ምስ ተተሓሓዘ ኣብዚ ዓዲ ኣይፈልጥኒ ኣድያም ኣብዚኣ ክትዛረብ ተሓሩን ክባያ ስፊሓ ክትነግረና እዚ ዌልፌር ዝበሃል ኣሎ መብዛሕትኡ ሰብ ኣብ ዌልፌር ፅግዕተኛ እዩ ዝዓዲ ማለት እዩ መብዛሕትኡ ዝበልኩም ኣኻትኩም ኣይኮን መብዛሕትኡ እዩ ኣብዚ ዓዲ ፅግዕተኛ ዌልፌር ማለት እዩ ከም ኣጋጣሚ ኮይኑ እቲ መንግስቲ እንታይ ጓል ኣንስተይቲ እዩ ኣተኩሮ ዝገብር ንምንታይ ቆልዑሳ ስለትሕዝ ንዓ ኣተኩሮ ዝግበረላ ማለት እዩ ስለዚ ኣብ ገሊኡ ሓዳር እንታይ ይግበር ንኣብነት ገንዘብ ተዳ ክረኽቡ ደልዮም ዘይተፋትሑ ክነሶም ይፋትሑ እሞ ንሳ ገንዘብ ቤት ይወሃበኒ ወይ ንሱ ቤት ይወሃበኒ ተባሂሉ ንክልቲኦም ዝተፈላለየ ቤት እቲ ገንዘብ እቲ መንግስቲ ሂቦም ማለት እዩ ስለዚ ክልተ ምንጪ ኣታዊ ይራኸቡ ኣይተፋትሑን ስለዚ ነቲ ሓንቲ ገዛ ድማ የካሪዋ ማለት እዩ
ውጹእ ሓጢያት ምንም ሓንቲ ትጠራጥረው ዘይትኽእል ብርቱዕ ስስዕን ሓጢያትን እዩ ናይ መንግስቲ ገንዘብ ዝበሃል ድማ የልቦን ናይ ህዝቢ ገንዘብ ናቱም ታክስ ዝኸፍሉ ገንዘብ እዩ ከምኡ ዝገብሩ ዘሎ ማለት እዩ እዚ ምክንያት እዚ ቶም ከምኡ ገይሮም ዝጅምሩ ሓዳር ዝኸዱ ድማ ኣይቅፅሎን እዮም ሰብኣይ ብዝኾረየ ቁፅሪ ናብቲ ገዝኡ ከይድ ይኸውን ካላ ዓይነት ኣረኣያዩ ዘለዎ ሕጂ ገንዘብ ኣለዎ ወይ ገለሎ ኾታ ኮንፌስን ስለ ዝገበሩ ይመስለኒ ኣብቲ ሓዳር እንተፀኒሑ እንተቐልጢፉ ምፍልላያት ይረአዩ ማለት እዩ ስለዚ በዚ ምክንያት እዚ እዚና ጥንቁቃት ክንከውን ይግባና ናይ እምነት ሰባት ኢና ንሕና ኢየሱስ ጎይታ እዩ ኣይ ሓልየለይ ኢልና ሰንበት ንዝምር ኢና እግዚአብሔር ጓሳይ እዩ እንብል ሰባት ኢና ቶም ሰብኡት ዝዛረብ ዘለኹ ስለዚ ብዝተኻለ መጠን ናይታ መርከብ ናይታ ቤት ዝውርቲ ንሕና ክሳዕ ዝኾና ካብዚ ነገራት እዚ እንናገፈሉን እንወፀሉን ነገር ክንሓስብ ይግባአና እዩ ንቤተሰብና ብዕዳ ዘይምእታው ኣብ ዘይኮነ ምእታው ኣብ ዘይኮነ ዕዳ ማለት እየ አሎ እንዶ ጽቡቕ ዕዳ ንብለሉ ብዛዕዲ ሞርጌጅ ዲዩ ዓይነት ከበድቲ ነገራት እሞ ከዓ ኢንቨስት ጌርካ ትረኽበሉ ተዳ ኮይኑ ፀገም የብለኝ ግን ኣብ ኣሜሪካ ከም ዝረኣኹ ካናዳ እኳ ይረኣኹ ምግቢ ንኽምገቡ እኳ ንምግቢ ካብ ሱፐር ማርኬት ሲ ብክሬዲት ካርድ ይገዝኡ ኣነስ ክሬዲት ካርድ ማለት እኮ ልቃሕ it's not your money somebody else's money ናይ ካልእ ሰብ ገንዘብ እሞ ከመይ ዝኸውን ዝብል ማለት እዩ ስለዚ ባዕሉ ብካርድ ምጥቃም ፀገም ኣለዎ እንዲሁ بكارد ختكم كلهان كاش ختكم كلهان كاش ختكم كلهان تسمعك كارد جم زح تسمعك السون حدا تمرتيو انت مهاركم انتم ليك او انت بتختمه تصبغي مالتي بزخونه እዚ ፀገም እዚ ኣብ ማሕበራት ኣብ መንጎ ማሕበረሰብና ብዙሕ መፍለላያት ይገብር ኣሎ ማለት እዩ ስለዚ ብዝተኻለ መጠን እዚ ነገር እዚ እንተ ፀኒሕና እንተ ቀልጢፍና አድረስ እንተ ገበርናዮ እሞ ናብ ርድኢነት እንተ መፃና ባጀት ዲዩ ባጀት ክንገብር ስቴትመንትና ሰቤትና ክትሪኦ ኣነውናታ ክሪኦ ኮታ ጆይንት ኣካውንት ለና ዝበለፀ እዩ እንታይ ክኸውን ከም ዘሎ ኣብቲ ገንዘብ ክንነጋገርን ከም ዘለና ክንፈልጥ ማለት እዩ እዚኣ ኸውዲ ብዛዕባ ገንዘብ ዝመፀ ብዛዕባ ቤተሰብና ንኣብነት محجز متى مالتيو أديام أب إثيوبيا بإرترا درجة بيتسر يبلان وعارفهم يوم أدي خمسة أنا بزيا حوات كل ما وتسايم حجز نجري يبلو من مالتي براز ناتيجن درجة كل بيتسر بإرترا يزولو سلزي حجز كن خلنا مالتيو أي ذكرني أنا سرنا 4 سنة 5 عام تكوننا له بزعبة زي العلنا كنبأس أنا ذكري فلتني جن كشرشنا خبزريو جن بزحات بيت بزيانة ነገር ዚኣ ይባስዮም ማለት እዩ ኣድያም أنا أتمرد نفلتينا بزح كون ناي تليفون هزبي كنا ساعة جزانا تدول ساعة مسديت علل ساعتي تعلل أبوي به هو تخلقها ساعة تزارب وساعة she takes care of that bit مالتي حجي داي تردي والو ناتي بيتسب مالت نعيس لا تفتوني بيتسب وانت فكرهم يا مالتي لازم بزم خنيات زي نحنا خو متسجني بالله أبزحات بيتسب جن ترى نات كترح السدود لهم ناتي كي سدود لهم منا تبعله بزح رسمي كايد لهم بزح باسي كايد لهم ما بجهتكم زي يكون مالت نفعتينا ناتي سدران دحر تقلبهم لي اديام حقوس تكون زغبا فير نهون نرتدا نزرارب تمادات كا حبينا كان بيرترا قدم زباين الاخ هذا معلتي مست فنجره مليسنا نباس لنخل مالتي زون راه حدا كنزراربولن كوفيلنا كنعلللون مسعروختنا انت اليوم طعت عروخت اليوم نخا مساكم تزراريبنا نفتح كمصو زلنا ጉዳይ ማለት ነው ተባረ እግዚአብሔር ይባርኩም ንገንዘብን ንአምላክን ክትግዙ አይትክሉኒኩም ይብለና ስለዚህ ገንዘብ ፓወር አለው በጣም ብርቱዕ ለሆነ የገንዘብ ኃይል ሰብአይ ከአ ገንዘብ ተዳደብሉ ኃይሊ ደብሉ መስሉ ድስሙዑ ቃል አምላክ አለው ኃይል መንፈስ ቅዱስ አለው ግን ገንዘብ ተዳደብሉ በጣም ይውቲ ናይ ሰብነት ኃይሉ ይጠፍኦ ማለት እዩ አዲኑ ሰሪሑ ሒዙ ክመጽእ ካብቲ ሓደ ነታ ቤትያ ክትመርሖ ጸጋ እተቀመጠሎም አሎ ሰብኡት ማለት እዩ ስለዚ ብዝክ አሎም ቶም ሰብኡት ሰሪሖም ክመጹ ኩሉ ግዜ ንሕና ክነተባብዕ ይግባአና ሰብአይ ሰሪሑ ክመጽ አለው ሰቤቲ እንዳወለደት እንዳጠነሰት ወላ ክትሰርሕ ከላታ ሰቤቲ ከምዚ ፓርት ታይም ነበር ፉል ታይም ክትሰርሕ ፉል ታይም ሰሪሕካ ናይ ገዛ ክትሰርሕ ቆልዑት ተአሊ ኩሉ ናብኣ ክወድቕ ክትፈቅድ ብዙሕ የብላን ይድብላና ሰብአይ ሞር ትስራሕ ናይ ደገ ሰሪሑ ገንዘብ ሞር ሒዙ ክመጽእ ዘለዎ እቲ ሰብአይ አይ ካለን ወሳክ ትገብር ኣለዋ እሱ ክገብር ኣለዋ ኢላ ክትብል ይብላል
ግን ብዝከዓል ሰብኡት ሰሪሖም ኣዲኖም ካብቲ ሓደ ናይ ቤት እዚ መራሒ እዩ ሰብኣይ እዩ ንቆልዑት ኣላይ እዩ እሱ ናይ ዝገዛዚ ርእሲ እዩ ክባል እንተዳ ኮይኑ ገንዘብ ከምፃ ኣለዎ ነቲ ቤት ገለገለ ግዜ ኣሎ ስራሕ ይወፁ ኣይከኣልን ይኸውን ሽዑ ኣብኡ ናተይ ፓርታይም ይሰርሕ እንድሕር ነይረ ፉልታይም ይገብሮ ፉልታይም ይሰርሕ እንድሕር ኮይነ ከዓ እቲ ስፔንድ ዝገብሮ ነበርኩ ገንዘብ ናይ ኤክስትራ ዝኾነ ደውፅኦ ዝነበርኩ ንዑ ቅንስ ንገዛና ያሃንፀሉ ማለት እዩ ንምንታይ ናብ ብድሆ ናብ ፍትሕን ናብ ጭቅጭቅን ስለ ዝወስድ ገንዘብ ምስ ወሓደ ማለት እዩ ስለዚ ነቲ ሰብኣይ ካብ መጀመሪኡኑ ሰሪዑ ሒዙ ክመፅእ ኣለዎ ተዳኣስ ገንዘብ ዘይብሉ ከዓ ኣብቲ ገዛ ብብዙሕ ክሕግዝ ኣለዎ እታ ሰበይቲ ከዓ ሰሪሓ ክትመፅእ ማለት እዩ ብገንዘብ ብክልቴና ኮይና ነቲ ገዛ ክንሕግዝ ይግብኣና እዩ ስለዚ ሰበይቲ ሰብኣይ ተዓጢቑ ሰሪሑ ክመፅእ ደጊፋ ደኺሙ ሰሪሑ ሒዙ ክመፅእ ወይ ከዓ በተሓሳስቡ ድዩ ብገለ ኩሉ ክሕግዞ ይግብኣኒ ገንዘብ ውሕድ እቲና እኮ ኣብቲ ገዛና ኣታዊና ብዙሕ ንገብር ንኽእል ኢና ኣተሓሳሰባና እትረዳዳኣና እንተዳ ፅቡቅ ኮይኑ ማለት እዩ እሱ በዚ የውፅእ ኣሎ ሞ ኣነ ከዓ በዚ ወፅእ ኢለ ህልኽ ጌርና ናይ ገንዘብ ኣወፃፅኣ ህልኽ ክንገብር የብልና እቲ ገንዘብ ናይ ክልቴና ኣነ ዝረክቦ ገንዘብ ሃኒ ዝረክቦ ገንዘብን ኣብ ሓደ ባንክ ጌርና ነቐምጦ ክነውፅኦ ከለና ከዓ ብሓንሳብ ነውፅኦ ግን ከበይን ኣትወ በይን ወፃእካ ኢላ ካብ ጭውጭቑካ ይብለይን ከምዚ ቁሩብ ዝኾነ ገንዘብ ከዓ ድላይ ቦታ ከዓ ሪላክስ ዲ ክገብረሉ ብናቱ ዶ ኤክስትራ ገይሩ ንገለ ክሕግዝ ዝደሊ ከዓ ንሽተይ ኣላውድ ክገብሩ ኣሎኒ እዚ ገንዘብና ምስ በዝሐ ተዳ ገንዘብ ምንም ደይበልና ግና ነታ ገዛ ትውዕል ድሕር ኮይና ግን 100% በተተሰማምዓና ኣላ ነቲ ገዛ ከዓ ብዝግብኦ ጌርና ክንኣሊ ይግባአና እዩ እንዳዓበና እንዳወሰኽና ንብል ነና እንዳሓለፈ ግዜ ክንዛረብ ከለና ሕጂ እታ ብሰርሓ ገንዘብ ብንሽተይ ትመፅእ ካብ ኢድ ናብ ኣፍ ክኸውን የብሉ መጀመርያ ክንመርዖ ከለና ሜቢ ከምኡ ክኸውን ይኽእል እዩ ድሓረ ግን ብኩሉ እንዳወሰኸ ክኸይድ ኣለዎ በተሓሳሰባ እንዳወሰኸ ብገንዘብ እንዳወሰኸ ነቲ ገዛ ኣመራርሑ ኣረዳድኡ ነቲ ገንዘብ ኣተሓሓዛ እንዳወሰኸ እቲ ሰብኣይ ብኩሉ ክኸይድ ኣለዎ ንሕና መጀመርያ ክንመርዖ ከለና ወላ ሓንቲ ነበረና ገዛውን ኣይነበረና ወላ ገዛ ንሓድረሉ ኮይኖም ኣይነበረና ክንመርዖ ከለና ኣነ ምስ ሕዋተይ ይቕመጥ ስለነበርኩ ገፊሕ ገዛ እዩ ነይሩና ናይ ምስ ሕዋተይ ብሓንሳብ ኮይና ንቕመጥ ስለነበርና ሼር ጌርና ኩላና ብሓንሳብ ንቕመጥ ነርና ማለት እዩ ዝተመርዓና ኣብ ሆስቴል ሳሚ ድቕመጥ ነይሩ ኣነ ከዓ ኣብ ምስ ሕዋተይ ከም ዝበልኩ ድቕመጥ ነይረ ሽዑ ግን ኣነ ስራሕ እሰርሕ ነይረ እሱ ከዓ ቤት ኣምላኽ የገልግል ነይሩ ምስ ረኣናዮ ግን ገንዘብና ብጣዕሚ ውሕድ እዩ ስለዚ ከመይ ጌርና ንቤትና ክነኣሊን ዝብል ናይ ሾርት ተርም እዚኣ ከምዚኣ ክንገብር ኢና ኣብ ሎንግ ተርም ግና ኣነ ብከምዚ ክሰርሐ እስኻ ከምዚ ክትገብር ኢኻ ገዛና ሽዑ ከምዚኣ ጌርና ክነኣልዩ ኢና ደቅና ምስ ምፁኻ ከምዚ ክንገብር ኢና ኢልና ፀሊና ፕላን ብዘውፃናዮ ፈቅደ እግዚኣብሔር ጠይቕና ፕላን ኣውፂና ናይ ሎንግ ተርምን ሾርት ተርምን ኢልና ኣውፂና ማለት እዩ ናይ ሾርት ተርም እታ ሸዓ ክትመርዖ ድግባኣና መርዓ ከም ዝበልኩኩም ሕዋተይ ፋሚለይ ገለ ፅቡቅ ስለዝሓገዙና ከይንውሓልኩም እምበር ደይሓሰብኮ ክምርዖኩም ከለኹ 6 ወርሒ ሓደ ስለዝሃረመኒ ወዲቐ ማለት 6 ወርሒ ምስተረፈኒ ስለዚ ዝገፀይ ተቐዲዱ ርእሰይ ወዲቐ ርእሰይ ተሃሪሙ ርእሰይ ተኸፊቱ ኢደይ ተሰይሩ ኢደይ እግረይ ተሰይሩ ወዲቐ ማለት 6 ወርሒ መርዓይ ምስተረፈ ማለት እዩ ካብ ስራሕ እናተመለስኩ ከለኹ ከምኣ ገይሩኒ ሽዑቶም ፖሊስ ድመፁ እቲ ዶክተርን ሪኦም ማለት እዩ ነቲ ቦታት ፅቡቅ ኣይተሓለወን ኢሉ ኣቲንክ ኣገልጋሊ ስለዝኾነ ድዩ ኣምላኽ ሓሊሉ ድዩ ከምዛ ዝበልኩኩም ካብቲ ባክግራውንድና ኣገልጋሊ ገንዘብ ስለዘይብሉ ገዛና ኣይትመርዐው እዮም ድብሉና ደለው ኣምላኽ ንዑ ድዩ ክገብር ደልዩ ኣይፈልጥን ኩሉ ድመፅእ ግን ንሰናይና እዩ ኩሉ ብዘውፃናዮ ከዓ ኣይኮነን ብፕላን ድኸይድ ሽዑ እቶም ዶክተር እቶም ፖሊስ ተሰማሚዖም ካሓሳ ይግባኣ እዩ ከምዚ ገይሩ ድገበራ ኢሎም ገፀይ ተሰፊዩ ገለመንታት ብጣዕሚ ተቐዲዱ ነይሩ ዛብ ዓይነይ ወሪዱ ዝምዕጉርቴ ኩሉ ተቐዲዱ ነይሩ ሽዑ ሰፋፍዮምን ማለት እዩ መርዓይካ 6 ወርሒ ተሪፉ ኢለዮም ነይረ ሽዑ ሃኒ ምስ ፀለየለይ ኣነ ተፈዊሰ ኣብ ሰሙነይ ኦፕሬሽን ክገብር ቆፀሮ ተገይረ ከለኹ ተፈዊሰ ማለት እዩ እሳቶም ከዓ ዝተዘራሪቦም ገለገይሮም ኣብ ወርሒ እንታይ ኢሎም ሰዱለይ እቲ ገፅክ እንታይ ኮይኑ ኣሎ ከመይ ዓይነት ኣሰፋፍያ ኮይኑ ኣሎ ክንድቲ ዓይንክ እንድሕር ጠፊኡ ክንድዚ እዩ ገለኺ ከምዚ እንድሕር ኮይኑ ክንድዚ ክንክሕሰኪና ኢሎም ብዙሕ ሰዲዶምለይ ማለት እዩ ሽዑ እቲ ድኾንክዮ ስእልን ፎርምን መልኢኽ ስለድና ኢሎም ከምቲ ድኾንክዎካ ከክንደይ ክፈልካ ይሰዱልና ማለት እዩ ኣነ ሽዑ ብሎም እግዚኣብሔር ድኣምን ሰበ እግዚኣብሔር ካ ስለዝፈወሰኒ ወላ ሓንቲ ኣይድልን እዩ ንእሽተይ ግና ተረኣኹሞ
I don't know يبلين ولا حنتي يبلين حجي نشتي مسمر نشتي كم زيا يلا نقول زيا بيرفوسني completely حاول بعلو بتصلي لي يعني كن مروعش دشتوري تعرفوا له بلكم مالكم بتصلي لي حاوك أبرسي الورده مثلا نمو كم زي أنا بتلفزيون خاطريو حدا تخلت خلامو قلتي فاكتور بوكل كتريا أب فيديو إدريهم بر كم يروحون تسافافي بلاسترن قلمنا جيرهم إيدين أجرين قص كل تقدادي دينيرو بحاول منفس كبس جيرو قويتا فسيم مفوسين أب قص زنبرن إشتي بقرديو تسلم ده نقوله ده كنسيون فلتنا كله أصلي كم زناي بيبي كول عجيرو قويتا أصلي فوسين تأمرا within one day نقول سديله مش كما فينا ده قص مالجي ساتون كأده حروار حسديدو كندزكن كفيلنا عينك كم زدهم كيلو كلي لا بتي بوليس ريبورت تصحفوا مالتي شو دكتور تصحفوا غيرهم سلالنا بلوني أنا أملاخ أماني تفوسي إزاي فوسني من نجاري بالليل ليه سجلوا بالك حسائله بتجزيتي نايمر أنا لمزين ناديو نايمك بناديو نايقلدي نايو كله شو سليدهم من ناقات أنا بك أدحر شدش تروح مر أنا هندي تليفون لحجي إسكاب سدوا لي قالت مر أنا 4 واحد تليفون لي مالتي بمر ونتمر أنا درجة حموش تبي تسبد أكل يوم مر أنا نيرو قفعي نيرو كابلا علي إسكاب تحتي بمولو بتتلا أخلي جنزب جيرو تلا أخلي جنزب جيري مرعي كحسايلهم كحسومني زي أبير كم زي جيرو أمرني أبتي كلاي كا نايتي ملس دكم كله خا أبتي شرط خا أجاي ودق مو شرط كن جنزب تباهينا جنزب سبب نيرو جل سباتين وركي 200 جرام لأكل ورك اليوم مالك أو خا أجام صدق خا أفتح ملسنا خا تورك خا بس حتني بمرعون نجزي أبير ملسي كا جيرو دشل من ورك خا نجزي أبير نعم بتجزي تجنزب أين برونسان جنزب كأين برنن أنا نجزي أبير قال كأن أتوه يبهر خناي نحنا جنا كم سبات جنا بلان جيرنا مالك دحرت حدارنا كم جيرنا حدارنا نمرحون زبل مالك كم أوصينا بتسرحين دا سرحكو اندابلنا انداوسخنا قينا غزاغزينا كلا غزاغزينا دقنا صبوغنا نعبيوم صبوغنا بلو مالنا بلانك نوصي يغبانا غنزب اتحازك نمهار يغبانا نعي انا حجي فوتي دك نسياتين مزيد مساك تسمامعت لك دك نستيو ناي اذن غز كدان غز بقى ارمادي خدد سكاب بصح كداون تدغز ايصغبني دس بلن بقى لوك نايس كون مالتي حسب حلف يبدي اجاو جنزب تدادي بلي تدا نتجزات بالانس كغبرون تداده لي نزي زغزو زنبركو كل تطوي بلو كل غزي كان جنزب علنا يكون جنزب زي نبرنا غزي كان يم صراحه انا دقارت كله سامي كان صراحه تبع زي نبرلو غزي هاجرنا شعو انا ndتدغزو تديد زنبر قنس بلو سامي مصحف تغزو فوتو نعوها قنس نبلو شعو نتجزانها اب مغبن اب كاله نغرن ايمرجنسي دخونه نغر نغبر مالتي كل غزي كن داتسمام معنا سناي نزخونه نتجزاناس املاح دفتو اتتماخيرنا نوسنو وسانه وي انا دغبرو زبل كله املاح كريو كلوس دس دبلو نتجزانا خا نابطعنا غصو دوسدو حدارنا صبو دغبرو بناي ገንዘብ اونست زخونه فير دخونه غيرنا كنسرحن كنعلن يغبانا كاب كلهم دقنا ما عرغيرنا كابتم هنا اغلغلت سلازخنا دق اغلغلت لكم مو وسخاتكم زياد لكم انا كاب تحدد صلا زيانير دق اغلغلت بش بدبلص خونالو ابراهامس بزبلص እግዚአብሔር ባሪቆ ስለዚህ ዝበለጽ ክንባርክ አለና ዝብል ጌርና ደቂ አምላኺና ከምቲ ነው አብርሃም ዝባረኸ ንዓናኻ ዝባረኽ እግዚአብሔር ገንዘብናኻ ታንሽቴ ዝባረኽ አምላኽ ነተንሽ ክልተ ዲናር ድኸፈለት እንዲያ አምላኽ ካብቶም ሃፍታማ ድኸፈለት ድበለጽ ዝራእየ ማለት እዩ ንቤት አምላኽ ዝግባእ ንቤት አምላኽ መሃብ ንገዛና ድግበር በሐሳብ አምጺሌ ንሳሚ ክድግፎ ኣብቲ ገንዘብ ኣተሓሓዛይዲ ብኩሉ ሙሉ ድኾና ክንከውን ኣለና ሕጂ ሕፅር ኣቢለ ክነግረኩም እምበር ገፊዕ እዚ ናይ 24 ዓመት ዝሓለፍዎ ብገንዘብ ምስኣን ሓሊፍና ኣለና بجنزب بش حالفنا لنا እግዚአብሔር ጣልቃ እንዳአተወ አኩሉ ለሐሰብናዮ እንዳአተወ ባሪኩና ለኩም ዝብልኩም እወ ከመገርና ግን ሓዞ ዝብል ግን ኩሉ ግዜ አትቲድና ብህል ኸውን ይብሉ እሱን ቤተሰቡ ስለሰደደ አነ ከሰደድ ድሕገዝ ፋሚሊ ብለን አነ ወ ንንዳታ ሃኒ ፋሚሊ ግን እንሕግዝ ካውሉ ለዓሊ አኔ ከምዚ የድልዮም አለው ከምዚ ክሕገዙለዎ ከምዚ ኾናለዎ ብል ገንዘብ ገዛና እንድሕደ የለ ስቕ ንብል ነው ሕዶ ገንዘብ ጽቡቕ ተዳለናኻ ነዝገዝኦም ንቀይረለው ነገራቱም አብዝሕ ነብለለው ባላንስ እንዳገበርና ግን ንገዛና ብጽቡቅ ጌርና ከነአሊ ይግባአና Oh, God bless you. مدحريو منالباش كم
نايتهم سبوا طرح عندي خزارة تفقد الله لهمي ماني زين كرايسيس سبوا تندك نستيو بزح يرتاك مثلني تقام علينا نحنا كم إرترا وبهلي تقام علينا سبعي عندنا تفلطوخن نفلطينا همي كم زنبرة همي كم زخبر بريد وينر بلو سوء السرح سبيت بجزاء زلا جنزب مسوء كله أزي خبريو مسيخا حفيقات بلو البتقات خبرت سبهال سبعي يقبلون يرو مالتيو حجي نعون دارانا عبينا مسينا بكندا جن معرنا زي كون كنسل علينا إحنا زرلخن مالتي بقول له كنا أنت بقول تبادي من قصة زي حق زي كنديو كوتا كله نعرفنا حاجة زيو خلنا زابا مرنا نحنا شجرا لنا مالتي الرول ناي سب أي تايو خون زلو كما يخون زلو زبل أبزي على مسمات قرب تحواويسون نحد حدود ما تحراري من سلزلو اكتسب أي حد جزية زجبرو يتفقوي مالتي حجلا بام سبيت إن حد أخون كسخجن نايسب أي كيش قرتردي كي كم أقسم معهم زي بلو عينت من قدي كتمه زي قباك مالتي منال باش سرح يبلون خون بس كوفيد 19 زبال زلو سرح يركبون خون سخجن كم أقات أمو خوينو ومن قصري حق زوكي ويبعلخي سرح يلوك خون سلازين السوق سريحو زي ما أتاو بعلو أبوشتو زي متصلو حما أتصلوا له مالتي مسدنتو مستناتو personhood وhumanhood وmanhood زراخب يزقبرون سبعي نعاخن سخن تساقامي بالكنن مالتي لذي الشقر سلازلو تحسبيتي بستغى علامة أن كمو خصمعو كم زي كالعينة جيران السبعي انت قادرت اللي تصبغي يترف دحان تو مسبلة سأنو تيها شبت مهابدو قروم حسابدو قال دحان سو تاريخي سيلن انت هنا قن زقبا عينة كبرت مهاب نسب ايكا زنتل زي مبال ابزي شرطنا يعزابي تندك نستيو بسبوتن كميجرن كم زاربوم قالين قرمي عزيو يسنبدن مالتيو sooner or later دما فتحنا بأسن كعتو خلوا دما عزب مالي سلازي ولا حنزاربو خلنا نسبوت كن بستغالك كن متن كل جزء كونن I'm sure كل جزء كونن أنا هاني تبلني بشمي يسوى عن جزء له أتات تبلني جزء له نمتى تخخت دا بليام دا مسمع بيام مالتي أي قات مني مالتي مالسي نتسلت التحرار وملك أخذ صوعات خليها مالتي تهونا قل ترى تدقاقي مخا كم سبات عينات كم زناي زنتل زبل كم عينات أزراربا نسب أي مزراب مالت أزيو كخبديو كحرقيو كم سبات يخ أتزارب كي كم عرفتو يخ أخو ملكيو سلاز حرق تشجرنا بيت كم تسايو أبيت كأتنجر كفنجريو سجن كوني مالتي مزوطة عايزة نعنا اخترد دالنا زدليكن دكاي حواتي كل خندما نسخات كن نايتعات أتفنت بهر لك نتعات أتفايخن أبو وصا أخيد كن مالتي متيغن أدينا بوينسين أبشولنا متينا هذا سلازي متصوم شولن متيم مالتي أدي شقريب لا ولا خب جزات زي وصات توم دكاتريو تجازات خستردو صبحت تسرح اسمع حازوسا بتليفون تزارب قال بعلم بوينتام كوكو مسكنا أنقوا خاص لزيردو تسأليه بعل نروي بعل شو دنكا إنجليش هيكون الزرب بقى حرق يزوع النيرو أكل تقنا دي سلسة تقنا خملسين حدين مالتي هدي كان imagine نسقط كم زخبدنا أبو سمراسي أنا ريوي فلتني أبو يا مصب تيو قال بعلو جراء الريبو كيتشن آتيو قال كسرح ناس عبد نوري أدي عبايس تسمعنا نريا كيتشن كنا أدخل الناس وتبهيل لا مالتي سلازي إزيس أجمالنا flexibility ون يقعدلنا يو التيفنا عدينا يمفلات إن تعات أفنة النجار زح سلازي قعدلنا ما هذا نجار زي مسنات ناس إن تتحازن كبرنا زوجدل الناس لازم مثلنا توم سوود نشيء قرينا مالتي كم حزبي لازم إذا تردي كان الصخات كن لبا ما تدعون كن كم خمسة يسمع عنا اختك برانا استخلاص كم خمسة يسمع عنا جنزب جنزب كين سكف كل مسابقات ممكن نرخب كلنا بزين سكف ولا عينتها قراربا نعنا كبرنا حاف كتب له تخلاص خن مالس لازم إذا تردي على الصخات كن
فلايتهم حدش تمرعوا تلالهم تردوا لهم سامي أتصبح كنت ترد لهم they are struggling of life انتايو تسبعي زبهال definition why am I here زبل definition أعلم يتصبهم مالتي كلا دم بزعبة سبوت بزعبة نختردو زقبا كان بزح زرباي نخلمينا أنا كزرباي سباحي سلو زغون كيمبر سبعي بزح يزربني سانك مسكرال كنت خليا بزح يكوننا نزرب نحنا كما يوعيلك أنت لا تنا أنا within 4 minutes ودي يا جزاي وفيله له بعد هذا حد راح ولا يزربا مالتي إكزابير سجاي ما تشمي بكون إحنا هم عايمين تيبلنا سلزي دا سلزي خا نقول يوم سبات إيدهم وصبلو مالت نمتايب تابوشت أمزل السمع أمزل السمعك قال صوص سلزي كل يوم منبر كتهرر مسلز دليل يكون كل ما قلتهم قالوا إني الزرب زلهم مالتي بار كم زي خاب كونات تسجم أنا نسخات كلمة أنا نسخات كم فلان تاخد جبراين دل كثر الدعالنا شجرنا كم زعينت نجار كأخم زلوا سبعي كن تردي كن أوشتو بزح نجار كم زلوا عقيروا يسبعي سوق زبل نسب كي تزارب يزبل أنا كان على statistics جوجل أتخون كتريقو تخلي مبزحتهم رسوم تقتلوا لكريستيكون كتبعتي مولو على مبزحتهم كتبعتي مبزحتهم ناي mental health problems اللهم دكتبعتهم سلزي تاي زريكا ودي تبعتها is vulnerable سلطانو توسيدو زفانو توسيداتو كبرو توسيدو حجي اب كندا معري ستاي كوينو in fact is not necessary يكونن بطيهم انجليزيان كانوا man is not no more necessary بعلن كله جبراس لزخله حجيد ودك تبعتاي كم زيد الله عينت غيرو زرعي له زبن مسيل مالتي كما امنت نحنا قل كبرينا يتاغزا سبعي مخارن دحر فليتنا ايشتي نغير يا هات حبسه سبعي كنغرك عم نغير يكون سبعي حبسه ايشتي نغير قلتهم على الديسي عدي نبوي بشمو صوي عتيت فلتني بخالي جراب بشم انا جنب جرامبر اي تصوعوني بالشموس كم دي سايت يصوروني ناي كبرت نغري مالتي سلازي بستحاله متن استحت تستوعللنا تردالنا كتكلا علكن مالتي اذن حر تردي كنالنا ابهيوت بزح نغر كنكسب نخرينا مالتي سبعي جنزب سلازي مصطرح بعلو تشعروا له the breadwinner they مهانو سخن كات درب كن غلخت بلو خلخن سبعي that really يعني that devastated جبرون ومالتيو ما أنا عيدلني يا مالتيو يلو يوس نقال خير نقال كريون تقولوا إخن مالتيو هذا خبتين سبعي نبزموت كابزخدوا المغنيات بزح مغنيات يزولو هذا خبت نبزموتون زخدوا السبعي دون إذا مغنيات زي مالتي نالباش تاز خدا قال بزح كبرت تخبرات خون تي اديو تقبروا لزنبرت وإذا ما بقى فلو عينتها قراربا تقربوا تخون مالتي سبعي زغنا بيتو يسئنولو بيتو كال نجر وجي يزركب زلو مالتي سلازي بزي تبقيسو سبعي عينتو نبكال كرئون كتقبريو سلتخلي بستغى متن up to decision making ديو ولا superficial زي قد شكو ولا ون زي كيلو كهون جنب دحيت كونكي نسخهم زقبرو نسخهم زخونا نجر جيركا أبكلمي دكها صبو جيركا مزرب نسوي أي خطخص بيو زلهم زون ترد على يخنز الشكل إذا خمسة لنا يا بدحريو هذا غت تشجرنا انتاخن لينا معاسيو زبقس جماعتنا نعم لبامات ندحر دا خوينا نحنا مالتيو نعملنا نحمم سبات لنا سعال كيف ناتحزنا سبات لنا مالتيو تولتيهم سعال كابتي سعال زت حزنا حاجه مخنيات ستريسي مالتيو the body somehow ويبزح سريحنا لنا ويابقل قهينا لنا ويهاليخنا لنا ويصبو ايدك اسنان ويصبو اي بلعنان بزي مخنيات the body has become vulnerable مالتي سلازي قلتيكو سعالي حزنا شو ترح بكال مخنيات كل واخلي مالتي سلازي اب حدارنا دما شجر كل عال كله جنزب تخوينو استوعلكم اللهم اب علاج عسرا عسران حدا قليا متى ورح مود اساس نخفل مالتي هذا جزيون توم دك تبعته نايدك نستيو تجمد مخرج داكم جبويتي ورحوينا يدك نستيو نجارون سلازلو زغان رسعنا نسوق عاشعو إلا وطاي مود ناتني كايري بهرمونز بلاي الجيمز أو تو سلازلو زون كردو يجب عنا مالتي
مبزحتو غزي ناي سبوتي انا ززارب سبعي سلازي خونكو بزح غزي انا زنصرصر كدكم كله ወይ ጽቡቕ አይደቀስኩን ወይ ገይሸ መጽየለኹ ወይ ኣብ አገልግሎት ኣዝየ ሃሊኸለኹ ኣድያን ትፈልጥያ ካብ ሱዳን መጽየ ወይ ካብ ኣፍሪካ ኢትዮጵያ ንኹን ወይ ካብ ሱዳን ካብ ዝኾነ ይኹን ዓዲ መጽየ ናብዚ ዓዲ ዳርጋ ሰዓል ዘይሐመም ኩሉ ግዜ የልቦን ማለት እዩ ሓደ ካብቲ ምኽንያቱ ትፈልጥዩኹም ኣብ ኣፍሪካ ተገልግል ከለኻ sometimes 19 ሰዓት ነገልግል ማለት ካብ ንግሆ ሰዓት 8 ጀሚርና ክሳብ ሰዓት 11 ናይ ምሽት ነገልግል ማለት ንግሆ ሰዓት 6 ካ እንደገና ከይጅምርት አገልግሎት ማለት ለዚ ሓሊኸን ደኺመን የዝመጽ ማለት ሕጂ ንስኻት ክንደቅና ድማ ክርዳእክም ዝግብኦ ሰባይ እንድሕር ዳ ሓሊኹ ንኸንፀርፅር ኣብ ቀረባይ ሕማቕ ነገር ንኽዛረብ ኣብ ቀረባይ ንኸይምልሰልኪ ከምዚ ሃኒ ገለ ንኽብለኪ የብሉን ዓቕሙ ወዲኡ ስለዝመፀ እምበር ስለዝፀልኣኪ ኣይኮነን ማለት ስለዚ እምበር وديان تزاربني ما عقم خدي تقبري لا خندي معلت المخر تبني انا خا مخراخ قبروخا صعري جنا بدوشت يلن كما عينت عقمي يبلين دا جميرين حد نقركم تخيل كجميرين بالريلاكتانت اندحر نحنت نقر تدا غيريا بك بجكا كال زغبر كوينو ايسمعني ودما مصحف صحفني ربسي اخويني literally كابزيا سديا زيا خوفيليا زلخو دارغا نخدك استرحي خابزيا تسنيرم شدوش دور حملو I was here I was stuck here for hours and hours and hours and hours هم بحر لاني صبغي يكونكم بلوكم زلو حما غمري بالانس لا يكونكم ስለዚህ ሽግር ዘጋጥም ዘሎ ስለዚህ አብኩም አይነት ኩነታት ምስደኸምና and ርስዑ ዘይብልኩም እትክፉ ድማ ሻዓይ ዝመጽ ማለት እቲ አጋንንቲ ልክ ኣብታ ሰዓት እቲ አመጽዩ ወይ ሰበይት ኻይጥቀም ወይ ንኣኻይጥቀመልካ ወይ ገለይ መጽ ሽዑ ተሐርቅ ደሓር ዝተዓሰካ ዘረባ ድማ ትዛረብ ማለት እዩ ለዚ ኣካላዊ ድኻም ወይ ንኣእምሮ ድኻም ኮታ ኩለንትና ድኻም ንዲያብሎስ ርእስኻ ኣቃልዒካ ማለት ሕጂ ሓደ ካብቲ ክመኽረኩም ዝደሊ ኣነ እንታይ ርግጽ ክንሰርሕ ኣለና ክንፅዕር ኣለና ክንደክም ኣለና ክንርህፅ ኣለና ግን ካብ ዓቕምና ንላዕሊና ንሰርሕቶም ሰጉት ሓደ ግዜ ካብ ዓቕምና ንላዕሊ ስለንሰርሕ ድማ ብዙሕ ነገር ይጎድለና حاملنا بلا عكاون حدا جزي الناس وتسعكاون ناي فقر نجار كتجبرن بالانس زخونة عبيد كترن كتفتن زلك هون اسمه عنه مالك سلزي ديابلوس مبار قويتانا مستمع إيمت إيوه نعنا دما مسداخل منا إزمت أننا منتاي أبزي الريزرفيشن شعية بالنان نخنسلون حيلية بالنان بكا من فساونا تاي رأينا نشعو دي خامس لزلو أبكم زين قبر مالتي أستعملكم دون أب مرعى قداي كنا كايد كلنا كندا كأورجانيزر يخم تمثلوا أب لندن كابزريو حدا سجرنا أم مرعى بزح باسي زرع ومن قلتم أو نقل مالتي ومن قلتم دياقونات ومن قلتم مزبي بزح شكو تشابلو بزحنا ندها فاء ونمن تعمل لكم كل سب ويكيدك أسا يحديرو ويكيدك أسا يخنيو بقى سترس هالو لذا أبتسترس تماني أقان انتنا قريمة تسمو يبدل وي وطم قول عزلو تفلتهم نصرصر مالتي عشتو ملوليتي من الواش كي دقسنا حديران خون ولا حموم خون خيل و سبيشال نيد زلو خون خيل كي دقسنا قنينا خون خيل شعو يشتي نغرات لينا مالتي طق نبل مالتي نادد مالتي لازم تقاليو كتعريو زي تخيلي كاباخا وصاي مالتي انت قلعوك حمخا خلوك فلاي مالتي تقاليو كن كنا عريو نخيل كم زخماي كاب سراح مقناس كدلي نسنكا زن بعالم بيتي دما نزي كتردالنا كتسعتا يقبع كن مالتي انت لا دخيلنا لنا كجو تدا نبلا لنا خوينا دخيلنا ويبانيو دوخ تحسب دوم خالكا الكا ويدما تزاور قرب نفاس توقعيكا مساء مبال ويدما تعمق بمسرح كوتا تي يدليون يو إلكن التقبرو نقر مقبارا بر شعو السيكونا من suddenly he has changed رقصناي ولا حدث كم مونغو ناسي كفاتح يلو زمرعو يلن كم مونغو ويكبعس يلو زمرعو ولا حدا كريستيان يلبون ولا واحد علماء ونبر كنا بريا يلو متقنا عقمي يقادلو له حدا عقمي يزقادلو له زلو مخنيا دما الزيتات بمخانو انت دا دخامو تردينا له قلطيفنا نغرات نخنه تعراريو انت تزاربون سلاز دخم اوكي
exhausted ኮይኑ ደኺሙ ረይዎ እንደ ኤልያስ እንደ ሰባት ሓሪዱ ምስ መፀ exhausted ምስ ኮነ ኢዛቤል ካ ደብዳቤ ለኢኻቱም ታይ ከም ዝበለ ትፈልጥዎም ስለዚህ እዚ ፀገም እዚ ኣሎ ማለት እዩ ከም ዝክፍሎ ፀንሐ ደይቅየር ነገራት ብዙሕ እዩ ዘሎ ንምሳሌ ሕጂ ከም ዝክፍሎ ፀንሐ 6 ወርሒ ደኣክል ካብዚያ ሰይዳ ኣይተሰል መጽሐፍ ናይ ራእይ ዝጽሕፍ ነይሩ ከንብብ ክጽሕፍ ኣብ ኣኸሉ ከዓ ፌስቡክ ኣብ ሶሙ 3 ግዜ የገልግል ነይሩ ኣብ ልዕሊኡ ከዓ ናይ ቸርች ኣገልግሎት ብኦንላይን ነይሩ ኣብዚያ ሰይዳስ በቃ ተሰፊዩ ዶ እንታይ እያ ክትብሎ ካልእ ስራሕ ግን ኣሎ ኣብዚ ገዛ ዝመልዩ ክሕገዝ ዘለኒ ቆልዑት እሞ ኣነ ከዓ ስራሕካ ጠጠው ያበልኩም ብምሉእ ማለት እዩ ከምኡ ከዓ የገልግል ኣለኹም ማንዘር ሰማይ እዚ ኩሉ ፀቕጢ ኩሉ ናባይ ወዲቑ ሽዑ ተረኣኽቦ ግን he enjoyed it شو انت اي خبر الى حسيبه مالتي حجي ناي غزاي زي ناي غزاكم كا كل خون خلي ابزي ناي كورونا غزي دحلفكم مو مالتي اب غزانا كن اغلغلوت بزي انا بزي يغلغل سو بزي يغلغل دقيون بتي يغلغلو بحلفت بكر ودي يكون سونو يغلغل سراحي كاططو يبلكم اسو ناي يغلغلن اتشرچ خاخم سخا يغلغل نيو ليترالي كابزي تتسئ نيو حجي حسيبه انت اي خبر لنو لي مالتي شو يخيل مغبي غم وين كبلو خلو دس كبلو خلو بزح نصرح امبر كمزي بدي لك كل جزء أكبر قلم الدبل أيقونه شو أنت حاسبانا إسكاز قبل زي أسيا كوب أمود صراحة كاكو حدا جزء كتسبب مع تاسكلو مع تجبرنا إيه مالك نقولنا تجازاتي أونلاين دار أنا مقبنا مسرح برنامج غير مالك شو دك إيكو مسرحه ريجا غيرنا لك أو كسرح قالوكم فليت إيه أنا مسرح كنا أو وي كم جبل إلين فليتنا ودي تيجي جايز قلنا لين كل سب مورالو حف كم تبلن كل سب كم دفتوا أنا كم مقبل غير مالك فليت اكويني لكن كما غيريا بوزو حلو كاين قرنت مغبي كما اصل لازم بالكو كنا بريكوسيت لازنبرو بريكوسيت كله بمغب مسرح غيرو مالتي حنتي اسوسيت مسو دغبر الله ساعه ابتا مغب تسرح الله غزي كوينا مالتي مغب كسرح كله نزو مولو غزا دارغا حنت ورحي كنت ورحي مسرحو كبزا كم ليت مسرحو ابتا 4 ورحي تاكل غنا مغب مسرحيو مالتي دارغا بقى مسح غدفو مسح تريفو أدرار وسخنا جميل حنت ساعات درجة كل 3 ساعات أكل أمعتي أبانا مقبل مسرح يحلفو جميل مالتي تراش أبعاراتي كلها قرصي نجو أنجي يوم سأل جميل مالتي سلزي حنسب اتيا بتزمت توحج بزمصو مست زنقص أصدلو نجر أو جلسنا ناي نجر كنا وصفن فتنا للنمبر أنا أبزن أجبركم تاي السقا أقولت أمسيكا يفلتيو كده ما أقولت بيتك إلا خمزلوه يفلت أنا هاهم قلنا زت قصة دقائق كوعمو جزات بصبص كمتصل نيري كم زي أجيرك عملاق دقيفوني مقبلك سرح مقبل صحفوك صحف تادو حقو سلام صحفوك صحف أفتح بريك ساعتوك مقبلك سرح بزيعة حليفني أتاك زي مالتي تغيروا حجنا مقبل زي بسرح حليفو كم تناينو كان أبقى لقى ساعتي مالتي يعني تمبراري دي ما تشجرالو ناقا كم جرنا إلينا لكن نسيو كنا حسب على النمبر حدش دمصو طباي زدو قال الناس نفتح قص ناس عينوغيه قال طبب املاك دهاب الناس لازلو نوص ايو اسو مالتي انت سامس قبر كله ديت سرح مغبر اينا يلو يفلطنا حجي سكايت سرحي اسو سرح دبل قانقا اندامصن ግን አቱ ስራሕ ከዓ ባጅ ደብሉ ይሰርحው ስለዝነበረ አዝዩ ድምቀረን ለተዓመል ነይሩ ሕጂ ንዑ ደስተኻክለሉ ሰዓት የዘለኹ ማለት እዩ ሞ አውኮሙ ንግበር ካለ አውዳት ክትርዱና ካንደልኻ ባሙይ ምሽት ተቂሰ የለኹ ተሐወይ ደጠየቀና بحلف أب تنسن تدا أخوينا هرموناتنا يقاير ديبلنا طبعنا مص كم غزياو دخونه مالت كم زبلكم نهاني شع طبعي زي امص يالا مصحف نقول لك زي كل المصحف 24 hours كتصحف نشع غزيا اسكابكا لمصحف كاب تصحف كا زي امص يا مالتي نحنا خاكم من تنسخا كل غزي كنا نتنسن نحرسن كنكم كل درت አለው አጥንስ ግዜ طبعنا يقاير ندركمينا هرموناتنا يقاير ስለዚህ ኮና نحنا بعنا እንታይ ስማዓና ስለዚህ ንፈልጥ أو خاطردونا حرص خون كله قلعت كبخي كله ليتك تسخلنا قلعت كحمونا خلو سرح قبل الاسرح كتصقاقطنا خلو زرينا تردونا خاصوت مالك يسخافون كم دي اصل زخونت ينبر كم سل زخونت ايكونت لينا نبلنبر او موجودة سيت منش ماكو كم زي اتقبرلو سيت منش ماكو كم زي وين اذا تمرات كوسا كم زي اتقبر ان بالناس بزح اي نمص sorry to say that ገለገለ ይሰውት ኤግዛምፕል ናቴ እንዳምጹ አዲያምኮ ከምዚ አትገብር አዲያምኮ ንሳሚ ከምዚ አትገብር እንዳብሉ ኤግዛምፕል ና አየምጹ ማለት እዩ ናአይ ካሳሚ በከምዚ ኮፕለን ጽቆ አይኮነን አነና ናይ ገዛና ካሊዩ ናይ ገዛኩም ካሊዩ
እግዚአብሔር እናትና ሸክም ይሁንና እናትና ሸክም ይሸከም እናትና ጥበብ ጌና ነትገዛ ንምርሓዩ ከም ፒሪድም ከመጽፈሎ ይቀየሩ ተክስታይና ጠባያትና ሙድና ይቀየሩ ነገሌና ነውሕ ይፈውን ነገሌና ሓጽር ይፈውን አውታት ካ ተረዱና እቶም ሰብኡት ማለት እዩ ስለዚህ አጽኑዑና ስኻትኩም ካና አና ተጽኑዑና እንታይ ምስኩነት ያ ሰቤት ምስ ደኸመድያ ጠባያት ቀየር ምስ ጠነሰት ዲያ ምስ ፕሬዳ ከመጽፈሎ ዲዩ አምንታይ ስለዚህ አተዓራፍ የምስምም አልመጽ ዘሎ አምንታዩ ሰብአይ ካ ኮም ክደክም ከላካ ገሌና ፍላወር በመምጻ ገሌና ኢንካሬጅ በመግባት በአፍና ቃላት ጽቡቅ በመዝራብ ገሌና አፍተ ስራሕ አቴና በመውሳ ገርና ነቲ መጽ ዘሎ ቴምፖራሪ ድሆነ ሽግር አው ኃይል ምዃነታ ሰቤቲ ሕጉስ ናብራክ ትነብር ደስ ዝብላ ክትከውን በአኻ ድቀሰነት ክትከውን ክንርዳ አላ ጽቡቅ ነታ ሰቤቲ ስለዚህ አብኩም አቴና ክንሕግዝ ክንጽልይላካ አው ኻሴጣን አታክ ስለዘመጽኻ ጾሎትካ ክንገብር አቀዲምና ናብ አምላክ ገጽ እግዚአብሔር ክንደሊ ቃል አምላክ ነንብበሉ ጊዜ ንሕና ነይሩና ሓደ ጊዜ ዝጥዕመና ጊዜ ንጎ ነይሩ ለተስኻ ምጽላይ ንሕና ደቅና ቅድመ ትምህርት ምኻዶ ስራሕ ምኻና ንጎ ተሲላ ንጽል ነይርና ድሓረ ደቅና ምስ ጎበዙ ካይምቴምና ተቀያይሩ ማለት እዩ ናይ ምሸት ይጥዕመና ናይ ምሸት እንተ ናይ ድሕር ቀትሪ ድሕር ቀትሪ ናይ ንጎዲ ኮቶ after time ናትና ታይም ቴብል ልጥዕመና ሙሱ ክንገብራለና ነበር ከምታ ንጎ ድጽልያ ነበርኩ ሕጂ ንጎ ኮን ይብልናል እስኽ ትርብሽና ዘለኺ መጀመሪያ ንጎታ ኮናለው ክንብል ይብልናል በቲ ልጥዕመና ጊዜ እቲ ድኸበረ ጊዜና አምላክ ክንህብን ናይቲ ሰብአይ ሓደ ክመርሖ ድግብኦ በመንፈሳዊ መርሕነት ሰብአይ ካብ በመንፈሳዊ ንፍዕ ቃል አምላክ ድነፍዕ ከም ዝገዛና ናይ ሳሚ ድሕር ኮይኑ ቀሊሉ የብዛሓልና ከማንሳን ሓንሳብ ክባረኸና ሓንሳብ ክግጽጽ ሓንሳብ ኣብዚ ምንጋፍ ክብለና ሓንሳብ ክጽልየና የብዝሕ ከም አገልጋሊ ስለዝኾነ ሰብአይ ግን አገልጋሊ ደይኮነ ናብ ስራሕ ንጎ ተስይ ንጎ ይንድሕር ኮይኑኻ እስኽ ትጽሊ ከም እንዳገበርና ደቅና መንገድ እግዚአብሔር ቃል አምላክ እንዳራአናኻ ቤትና በቃል አምላክን በመንፈስ ክንመልኦ እሱኻ በዓሉ ክመርሐና ጥበብ ክበና ካል ጸገም አለና ኢልና ንግምቶ እቲ ናይ ሰብአይ እንታይ ይሰርሕ ሰበይትኻ እንታይ ትሰርሕ ዝብላ ቤት እዩ ማለት እዩ ከም ሓቂ ኣነ መስመራ እንቶም ዝዓበኹም ትፈልጡ ኢኹም ምናልባሽ በዓል ፓስተር ሙሴ ነዚያ ፍልይ ተመኩሮ እያ ዘላትኩም እንታይ ኣብ አዲስ አበባ መስኮትኩ ሾክ ዝገበረን ኣዝዩ ዘሰንበረን ነገር እየ ኣብ አዲስ አበባ መስኮትኩ ዝኾነ ናብኡ ክምለስ እየ ኣብ ኣስመራ ንሕና ትፈልጡ ኢኹም እቶም ሰብኡት በዓል ሰለይ ዝከረኩም እዩ ሽንኳይ ክዳንና ክንሓፅብ ሲ ካልስና እኳ ኣበይ ከም ዘሎ እኳ ይንፈልጦን ኢና ኣብ ገዛ መላሓንቲ ነገር ኣይንሰርሕና ንላኣ ክንኸውን ክሊልና ጥሒና መፂና ንኸውን ወይ ገለ ዝተረፈ ግን ኣብ ውሽጢ ገዛ ንሰርሖ ስራሕ የልቦን ማለት እዩ ኣብዚ ምዕራባዊ ዓለም ምስ መፅኻ ግን ካልእ ዓለም እዩ ማለት እዩ ስለዚ በዚ ተንደቅ ኣንስትዮ ተረዳእልና መጀመርያ ብፍላይ ሓደስቲ ዳ ኮነ ዝክረና ኣነ ኣብ 98 ፊፊ ተወለደትሉ ግዜ ሓደ እዋንሲ ኣድያም ጥንስቲ ንፊፊ ነይራ እምበር እታ ካልአይቲ ጓልና ማለት እዩ ጥንስቲ ስለዝነበረት ልወሰለ ኢላት ማለት እዩ that was a shock in my life ኣነ ክዛረባ ክሎሰል ትዛረብ ኣደያ ስለዘላ ኩሉ ግዜ ኣደይ ምስ ዝነበረት ኣደይ ብዙሕ ትሕግዘኒ ሕጂ ኣደይ ኩሉ ተሃሊ ክሪኣ ነይረ ሞ ስኖት ፌር ኣደይ ካኦም ክደክም ሽዑለዩ እሳ ገዛ ክሰውን ምፅንሕ ገዛናኻ ብዙሕ ናይ ኣምሓርኛ ቸርች ናይ ትግርኛ ቸርች ንፈልጦም ብዙሓት ስለዝኾኑ ገዛና ዳርጋ ኮንፈረንስ ማዓልቲ ድግበር ጋዓት ዶ ትቅጫፍ ትገለ ክግበር ቢዚና ነርና ሕጂ ተሃልኽ ስለዝረኣኽዋ ምሸት ከምዚያ ተስኤ ኣብታ ተዓመኒ ገለገለ ሕግዛ ሕጂ ሳ ገዛ ክሪኢላ ገዛ ምስከደት እስካብ ትምለስ ኢለዮ እዚ ሕምባሻ ለይስካላ ጽናሕ መጽያ ሕምባሻ ትስንክት ቅጫት ትስንክት ስለዝነበረት ኣትሊስት እዚ ስራሕ ኣፋኪስና ላ ክንጸንዒና ሞ እስታት ገበር ኢለዮ ኣቆሪሱኒ ጽቡቅ ገይሩ ቆልዓ ሓፂቡለይ ገለመነ ብዙሕ ሓጊዙኒ ሽዑለዮ እዚኣ ሓርጭካ ኣነ ማይ ገለመነ ገበልካ እስኻ ከምዚ ጌርካ ክትሎሰያ ኻ ኢለዮ ወኣነ ነዚ ኣነ ክሎሱ ነዚ እመነ ደጋጊሙ ወእሳባ ሓሳብ ታዳቅ ነዕርፋ ዳ ደኺማ እንታይ ዝኩሉ ሰብ ከመጻሎ ፌር ኣይኮነን ሕምባሻኻ ኣብ መዓልቲ 4 ገለ ትስንክት 5 ትስንክት ይበዛሓ ምስትኻለ ኢለዮ ሕራይ በሊ ኢሉ እክብ ኣቢሉ ማይ ገይረሉ ቀማሚ ኣነ ቅመም ቀማሚ መሉ ማይ ገይረ ይበዮ ሽዑ ሓንሳብ ከምዚያ ገይሩ ምስለሷ ኣደይ ኣይትራይ እንዳበለስ ተጀሚሩ እስካብ ድውድ እታ መሎሲትስ በስማ ኣደይ ኣይትራይ እዛ ኣስመራኮ ኣብ ዓድኮ ሰብኣይ ክለውስ ተራእይኮ ከምዚ ድግበር ሽዑ ነጊሩን እቲ ናይቲ ኣብ ዓዲ ኤርትራ ሰብኣይ ክለውስ ተረኺቡ እንታይ ይግበር
እንታይ ይባሃል ድብል ብምልሳ ወዲዋ በቃ ከበክን ይደልዩ መናገፍ ግን ተናጊፍ ጋር ተናጊፍ ኳይትሊ ስለዚህ እንታይ ኢና ንዘለና እቶም ሰቦት ተረዳልና ግን በተሓደ ወገን ብዙሕ ኣይትድፋኣና ተሓደ ወገን ጋር ንሕና ከመወዳት ድማ ምናልባሽ መንፈስ ትህኪት ከህልዋና ንሕሰብ ሳቱን ድኹማት ደኽማይን ከማና ዛሕተንካ ይሰርሓይን ወይ ድማ ምስ ቆልዑ ሙዓል ማለት ድማ ከም ቀሊል ንሓስቦ ይኮነን በዚ ፓስተር ሙሴ ብጣዕሚ ርኤካ ኣለኹ ሒዝካ ኢኻ ትሰምዓና ዘለኻ so you understand ይርዳእካ ጎይታ ይባርኽካ ምሳሌ ኢኻ ንብዙሓት ብፆትካ ማለት እዩ ስለዚ እንተዳ ቆልዓ መሓዘ ድሉ ኮይኑ ፓምፐር ምልዋጥ ከም ዓቢ ዲል እዩ ዝግበር ኣብዚ ኣውሮፓ ወላ ፃዓድዮም እዚ ዳይፐር ዲኹም ትልስኹም እቲ ዳይፐር ምቕያር ባዕሉ ከም ዓቢ ነገር እዩ ዝዝረበሉ ማለት እዩ ግን ብኩሉ ተዓጣጣፍነት ክነርኢ ወላ ጌርና ዘይንፈልጥ ነገር ክንገብር ይግባአና ማለት እዩ ይመስለኒ ኣነ ኣብ ምፅራይ ደሓኒ ዝግምት ገዛ ከረስሕ ከሎ ይፈቱኒ ስለዚ ብዝተኻለ መጠን ከፅርፍትኒ ወይ ቫኪዩም ዝግበር ተኮይኑ ቫኪዩም ገብሬ ወይ ድማ ዲሽወሸር ዝተቆሑት እትየ ወይ ውፅእ ኮታ ቁርብሲ ሓደ ግዜ ኣብ ቸርችና ቤተኤል ብሩኻትዮም ናይ ቆልዑት ኣቦ ፅቡቅ ገይሩ ንዝኣለ ፅቡቅ ገይሩ ሰበይቱ ንዝሓዘ ዓመት ሽልማት ይግበር ነይሩ ቀደም ተመርዓናሉ ግዜ ማለት እዩ ደቅና ንኣሽታብ ዝነበረሉ ሕጂ ከምዚ ገይሩ ኣብቲ ቸርች ኣብ ከምዚ ጌርካ ኮኮ ጌርካ መሓዝ ተንቆልዑት ክጎዩ ክብሉ ካይ ናብ መኪና ገለካይ ኣቱ ኩሉ ግዜ ከምኡ ገይሩ ሒዞም እንዳዕለልና ማለት እዩ ሽዑ ፓምፐርካ ይቅይረሎም ስለዝኾነ ሓደ መዓልቲ እንዳሰበኸ ነቲ ዳምያ ውፅዎ ቸርች ብምሉ ስሒቆ ማለት እዩ ሓደ መዓልቲ ካ ሽልማት ክሽለም ከሎ ኣቦ ናይዚ ዓመት እዚ ፅቡቅ ቆልዑት ፓምፐር ምቅያር ገለ ዳይፐር ምቅያር ገለ ንፍዕ ዝኾነ ኣቦ ቆልዑት ፅቡቅ ገይሩ ይኣሊሎምካ ሽልማት ንዓተው ሃይሉ ክፅዋዕ ከሎ ኣጋጣሚ ፓምፐር እንዳቀየረ ፓምፐር ሒዙ መፅዩ ማለት እዩ ስለዚ ኣብ ገሊኦም ቆልዑት ብምእላይ እንድሕር ንፉዓት ኮይኖም በቃ ቆልዑት ንፉዓትም ደይፅረኻ ኢልና ግን ግና ሕመሞም የብልናን ተዳ ፅሬት ደይፈቱ ኮይኖም ንሕና ነፅርዮም ኮታስ እቲ ኣቲቲዩድ ማዕረ ክንሰርሕ ኣለና ኩላና በብት ዘለና እንተዳ ቀዲሙ ካባይ ቀዲሙ እንተዳ ሃኒ መፅዮ ኣብ ገዛ ኣድያም ትምፃሙ ትስራሓዮ ድብል ኣቲቲዩድ ክህሉ ይብሉ መፅዩ ቀልጢፉ እንድሕር መፅዩ እሱ ክሰርሕ ከም ዘለዎ እቲ ኣቲቲዩድ ይሃሉ እምበር እሱ መጀመርያ ይስራሓዮ እዚ ናይ መንሽሙ ስራሓዮ ገለ ክበሃል ይብሉ ኩሉ ስራሕስ ኦፕን ክኸውን ኣለዎ ኩላና ክንሰርሖ ይግባአና ምናልባሽ ኣብዚ ገለገ ግዜ ትህኪት ኣለና ደቂ ተባዕትዮ ናብ ገዛ ርስና ክንወቕሳ ግባአና እዩ ማለት እዩ ቆልዑ እንዳበኸዩ ገዛ ረሲሑ ከሎ ቴሌቪዥን ኮፍ ኢልና ክንርኢ ኣባኻትኩም ሆኪ ዲኹም ትርእዩ ሆኪ ኣባና ከዓ ፉትቦ ክንርኢ ፅቡቅ ኮይኑ ኣይስማዓንን እዩ ክርስቲያናውን ኣይኮነን ካልእ እውን ሰበይትና እናሸቀለት ከላ ምስ ቆልዑ ጫውጫው እናበለት ከላ ኣነ ክፅሊ ኢልካ ወይ ድማ ኣነ ናብ ቸርች ከይደ ኢልካ ኩሉ ራሕርሕካ ላ ክትከድ ከለካ ባዕሉ ከቢድ እዩ ማለት እዩ ስለዚ ብዝተኻኣለ መጠን ከም መምኽኔታ ክንጥቀመሉ የብልናን ቤተክርስትያን ወይ ቅድሚኡ ሰዓታት ጌርና ሓጊዝናያ ዓሪፍናያ ድገለ ነገር ጌርና ንዓ ዝሕገዛ ነገር ጌርና ምኻድ እምበር እሳ ከምዘይ መንፈሳዊት ንሕና ከዓ ከም መንፈሳውያን ኮይንና ከምኡ ጌርና ክንከይድ እውን ፅቡቅ ኮይኑ ኣይስማዓንን እዩ ኣነ ኣይ ስትራግል ዊት ማለት ሓቂ ክነግረኩም እንዴ ቢካዝ ሰልፊሽ ክኸውን ኣብ ውሽጠይ ዘሎ ኣዳም ድዩ ማሕበረሰብ ገይሩን ኣሎ ማለት እዩ ስለዚ ንእሽተይ ነገር ሰሪሐ ክነብር ዝደሊ ማለት እዩ ብዙሓትኡ ግን ትፈልጥዎም ደቂ ኣንስትዮ ኣዴታትና እየን ኣብ ቤት ላዕልን ታሕትን ዝብላ ብዙሕ ዝፅዕራ እሞ ንሕና ከዓ እቲ ባህሊ ሒዝና መፂና ስለ ዘሎና ዎች ኣውት ساتن كشكلا خلا كوف كنا بليبلنا ريموت كنترول حيزنا إلى أديم ريموت كنترول حيزكا عصرت جزء ودما فيسبوك موبايل كحيزكا دما عصرت جزء اخترقي سبيتي كل أو نبله خلو زبعلو جيجاي مالتيو هنا عرف أيوة كون دول زلهم كانوا استخاله متن أبتجزا نسرح له من جدي نحج زلو نجار شوبي مقبار ديو قله نعم كم تخصائي كنا كفاف له خلنا أيوة سبقنا مو تملك تبعتي وبستخاله لنا متن بزي كنحجز يبقى እግዚአብሔር ይባርክኩም እና ሙዳ ገሳይና መጨረሻ ቀድሜ መጻውና ድማ በአራትካ እቲ ሰብአይ ትሽቱ እንዳጨነወ እግሩ እንዳጨነወ አፉ እንዳጨነወ ክዳኑ ከምገለ ኮይኑ በቃ ተኸይሉ ናዓ ሙሉ ማዓቲ ጽቡቅ ከይተዛረባ ሙሉ ማዓትና ናይ ከምኡ ገጹ ደወሳስ ነገር ከይገበረ تقيلو مبرات أصل كتراي بعرات كألهم وبالكا زها أجيجاي زي أودات حج بحلفة مسؤول لهم
ولا قدم لصنحكم كابي كيتخيدلكم كا رؤسكم بتعامل مدرباي لكن استيو كاقوم بتحدث تسرح كم زحجي هاني كلو صنح انت لا تسرح دي حجزنا ندحر له انا بقى صبور رسي على علاقه اي صنحكاني منتاي هلك سدكم سلازلكو بزعبا ناي قولت emergency سوي ناي غزاخا لاي سرح قال سلازلو تي قندق تقبر سلازلكا تي نعخا دحجوس كقبر سلازي تقلتا سبيتي حجز انت راه حجز كاشعو سخر اسانه ملال غيزيك تركب مالتو تيليفون ግን ካልስብ ባንቱ እግር ድኮነ ጌራፍ ጸንሐካያ አብርሳ ስቶቲንግ ጌራፍ ጸንሐካያ እሳውን ኮሙ ረሲሐ ጸንሐካያ ሽዑ ካብታ ሓደ ካብተ ቤት ትብድሆ ደምጽ ጭቅጭቅ ደምጽ መስል ነሽ ቁሩ ነገር ይመስል ነሽ ነገር ይመስል ክሪአ ሆኖ ሽዑ ይጸልአ ይፈቷ ይፍቅራ ዝነበረ because ከምቲ ክትራኸብ ከለኻ ጽቡቅ ተኸዲና ጽቡቅ ጨና ጌራ ኣብ ሬስቶራንት ቋጸሩ ትራኸቡ ዝነበርኩም ከይተመርዓኩም እሱ ክትገብራ ይትቀልና ዝተመርዓት ሓንሳብ ነብራ ስለ ዘለኻ በሓንሳብ ክንጥንቀቅም ድግባአና ሰብአይ ካልሲ ክድርቢ አቤት ከይድና ኢልካ ክዳን ካብ ደለኻዮ ምድርባይ ደለካ ይትገብር ከምታ ናይ ቀደም አኽቢርካ ትሕዛዝ ነበርካ አኽቢርካ ተጠንቂካ ትመጻለልካ ጽቡቅ ትደን ነበርካ ሪላክስ እኳ እንተኾነ ሕጂ ምስተመርዓኻ ግን ርእስኻ ትሮፖድ የምድርባይ ኣብሰውልከሙ ይረአዩ ከምኡ ካብ ሰቤት ይረአዩሞ ክልቴና ማዕረብ ብኩሉ ወግን ክነስተኻኽል ከም ድግባአና እግዚአብሔር ይባርኩም ዋላ ወይትና ከማን ትወይትና ኮሮና ብዙሓት አርቢድና ኣሎ ናብ ሕማም ገጹ ስለዝወስድ ብድሆ የምጽዩ ስንፍና የምጽእ ሕማም ስለዝመጸና ኮም ኣብቲ ገዛውን ዝብድሆ የምጽዩ ስለዚ አበላላዓና ትክክል ዝኾነ ኤክሰርሳይዝ አገባበራና ትክክል ዝኾነ ጊዜ ንኩሉ ክንህበሉ ኣብ ሓደ ነገር ጥራይ ካይና ሃልፍታ ሰቤትና እቶም ሰብኡት ብኩሉም ተመቃቂልና ተዳት ስራሕ ብሕብረት ሰሪሕናዮ ንደቅና ጊዜ ንረክብ ንርእስና ጊዜ ንረክብ እሞ ካብቲ ሕማም ከዓ ነፃ ንወፅእ ማለት እዩ ጽና ጃንክ ፉድ እንዳበልዓና عبد تعاملنا نبلع عبد تعاملنا ندقس عبد تعاملنا دلينا نقبر اكسرسايز نقبر تخونا خاكم ونحمم سلازخونا ازخا خريو دغبانا نمنتاي غويتا ذهبنا بوديس معرف منفس قدوس وانجيل كنسبك لنا خا كريونا خلص وانجيل كبلو كسمعنا خلو تليفون رسنا دربينا بعلنا دحممنا خوينا بقى እግዚአብሔር በዚህ حلف እንደልዩ ገለክ እንብል ከም ደይብልና ነቲ ذهبنا بودي بكل غيرنا فريقكم دغبانا انون بعليكم زحجي بيرفكت كوينه كنكم دنگركم دلخو ግን ኮሙ ጊዜ ክህልውና በሐንሳብ ወፂና ወክ እንገብር ኤክሰርሳይዝ ጉያ ጌርና ክንመጽ ጂም በጽና በሐንሳብ በጽና ክንመጽ ኮሙታት ክንገብር እግዚአብሔር ይደግፈና አሜን ናሙዳትና ገጽናይና ናይዚ ሁሉ ሶሉሽን እንታይ ይትሕቶ but the solution زي كونه يخزاربكم مالتي فتح زي كونه مالتي قدام ነገር قدام انت زاريبيه مفتح فتح يكون ስለዚህ ካብ ሽግር ተናገፍና ይዝመስለና ዘሎ ግን እቲ ፕሮብለም ካባና ከውን ስለዝኽእል ተፋቲሐ ተሐጉሰ ዝበለን ሰብ ኣነ ሰሚዕ ይፈልጥኒ ስለዚህ ብዝተኻለ መጠን ናብኡ ከይንኸይድ ብኩሉ ዓቕምና መቸም ሓደ ጊዜ እንተዳ if he walks out أنا أنت لا قدي فيها تنتينين حدا يدليهم كينه بحدا سلازي تجبجب تقبر تخلي خا تقبر تخلي سلازي باخذ مصه باخذ مصه وي باخذ مصه نابو قصنا ازمام يبلو بحرو نابو عينت ነገር كنكيد يبلنا بحالاي سلازي فتح يكون نسو مالتي كلاي معقار سئل كدما قدام انت زاريبه تعجز كاي يكون كان زلها تحت المصن زلها وركات رحيقه زلها زون كان بللو نزرارو كرليناي مالتي سالساي سدراها امونغو متاو دما تتح يكون مالت كل جزي عديسي زو غبركو غبرنبر نعات تدقفن ولا حجون ودي 50 قلنا عامت كوينياسي بزعبه مغبين زعبه مستين زعبه معبارين قلملي اتسكر مال ادي كما هصنا زو سلازو صخو ادياونكم مالتي ስለዚህ ንስድራና ፍላይ ምስተጋጨና ኣብዝት ነገር እንተ ዘይዋሳና እዮም ጽበዩ ገሊዮም ስድራ ብሩኻት ስለዝኾነ ደሓንዮም ግን ኩሉ ይኮነን ስለዚህ ብዝተኻለ መጠን ቃው ፍታሕ ከውን ስለዘይከል ክንጠንቀቕ ይግባአና ማለት እዩ ካለ ድማ ምናልባሽ ንዝኾነ ይኮንና ንዛረቦ ጸገምና كنزاربهم نخل سبات كن كاب حج انت حسبنا انت طرنان كاب شماغلتات ون كردونا زخل سبات تلاخوينا من تصقعنا كاب اتوم حتوتات انت حاتتنا يومن زلونا شجر محتات دما كم عبي في التحجير ازريو
كابانا جيجا خون خيليو كابزو ما بزا عد زلنا لندن مالتيو دارغا زمت أنا جيتشت أمونغو سبعين سبيتن أمود داتا تحقسنا عريقنا يوم زخود سبات أز يوم حيدتيو مالتيو كابانا جيجا خون خيليو باب سلازي بلنا حيلي سلازي بلنا خون خيليو جن كموز خوين اللو زلو مخنيات نزموت أنا قريم أركبه منا مالتيو منهم كتقبرو زي تخيل زودوا أرستها أبو مخانو والحنتي تحجزوا ما يتخلني خامس لذا كساعة أزبط صح كنت بمشعو أب أخاف نسبة إحنا سبات كنا واسهم كلنا أبشجر كنا ودب مخلينا عملت زيها ترد أن يقباي قال كم زلوا كتقبلوا زقباء كان قرال نعم أنا خلوت أزيكلت أبعتهم لو قاليو نعدم كتش زمت الله عليك انت راهم وغينو انا انت راخي الى مجم كعريز قبا نقن قالوا كن بقى it's me I cannot change ኢትዮጵያ ወደ ቆርቦቱ ቀይር خليلو ስለዚህ I cannot change ቀይሮ ዘይክ ነገራት ከምዘሎ እንድሕር ተረድዩኒ ኣነ ንዑ ከዕርዮ ዘይኮነሲ ከምዘሎ ተቀቢለዮ ትዕግስት ድማ ክጽሮ ዝግባን ነገራት ከምዘሎ ድማ እዚ ሓስብ ግባን ማለት እዩ قال فتح انت يوزبلو فتح انت لا سيمينار كم زعينه تداليو بحسا كنا نكيد ناي ماريج اما خرت كريستيانات يوزلو كريستيانات تداليو دما اباتهم كيدنا دما مخرنا نفس سلو عينت منقدي مصحفتين من باب لو مخاسلا فيديو صقم يلبو ناي كريستيانات يكمسبلكو كنرئي كنعزب كاوتهم دما كنمهار انما عبللو منقد دما كنحسب كدلين ناي مالتي كم فتح مالتي قال بسترفيتم قالنا ناتي تيولوجي بملؤ تبالاشين at some point كما يقدم حارس بغيتا باستر موسى فلتيو حارس بغيتا مستقبل بماي مستطمق منفس قدوس مستطمق is perfect شغري بلون يزبل ግን እዚ ቲዮሪ ናተይ ፈሪሲዩ ብዙሓት ሰባት አገልገልቲ ተባሂሎሙን ዘናገፉ ሰባት ብዙሓት ይዝረከባ አገልገልቲ መድረኽ ዘገልግሉ አብነትና አገልግሎት ብዙሓት ዝተናገፉ ብዙሓት ይደታ ብዙሓት ተናገፉ ሰባት አሉ ስለዚህ ምናልባሽ እቲ ነገር ኣብ ህይወትና ዝመጽ ዘሎ አጋንንታው ክኸውን ስለዝኽእል ሰይጣኑን at some area in our life ኣብ ህይወትና በሓደ ቦታ ዕርዲ ሰሪዑ እቲ ሓዳር የናውጾ ክህሉ ስለዝኽእል ብጸሎት ክንትከል እንተደኣና ይምንጋፍ አገልግሎትን ናይፖስ አገልግሎትን አለ ኮይኑን ከድና ከነናገፍ እግዚአብሔር ከንቀርብ ዘድልና ነገር ከንሐስበሉ ግባና መስውት የዘረብ ዘለቁ ታሰበይቲ ከማል አዲያም ዝመሰልክን ቆማ አይነት ጸገም ከም ዘለና እንድሕር ተረዲዩክን እንድሕር ጠርጢርክን ኣብነት ክቱር ዝኾነ ቁጣዓ ከመጠን ላዕሉ ክሳዕ ንቆልዑ ዝጻባዕን ማዕጾ ጥዋዕ ዘብል ሰበይቲ ዝወቅዕ ኣውሑት ዝሰብር ዓይነት ዕርቃን ተኾይኑ ምናልባሽ ናይ ኣጋንንቲ ነገር ክህሉ ወይ ጽልዋ ወይ ድማ ኣጋነን ክህልዎ ስለዝኽእል ሰበይቲ ምንጋፍ ከድልዮ ማለት እዩ እዚ ግን ከም ተቆሙሉ ይብልና ስለዚህ ኮማ አይነት ነገራት ተዳልዩ ናይ ጸሎት ነገር ከድልዩ በዓቢው አነብል ሰበይቲ ናይ ጸሎት ሰብ ተዳ ኮይና you can shape us አና ክትቀርጻና ትኽእል አይኽን ማለት እዩ ስለዚህ ዝተሃለክን መጠን ኩሉ ግዜ ጸልያልና ንሕና ርእስና እቲ ቤት ስለዝኾንና ሰይጣን ብተፈላለየ መንገዲ ንዓና ከፍርስ ይዝደሊ ሰብኣይከ አገልጋላይ ተኾይኑ ከዓ ይደፍዮ ማለት እዩ كل جزء خمس مستشمتين من تايو سيطان عوب مهرام بدحريو نزلوا عماءتات سبات كل كمام سلازوهانه نتكرستنا خصرفوهم مغانا سلازردا ليتن معاتي يصعد مالتي بس مغنيات الزين سبعي كل جزء تسالي مالك دحرت تسالي له خانكسي you can influence كنقرا كان حدا نقر دك نستيو دكاي انا حدا نقر كنقرا اسخاتكن ناي مصلاو تخلو املاخ يبك ناي مدرخ تخلو هيبوك محارخ زارب غلو سيت يلاكو موت يفرم بحقم اكاب رأيو إزابيل ابن خفوت زورا نيرا ابونا ادم رأيو سبيت مسياتو ابراهام رأيو سارا مسياتو لذا دكن استيو تخلو لكن سبعي ناي مصلاو تخلو سلزلكن السخن انت عزيخن منفساويان كونكن እግዚአብሔር ትፈርሃ በጸጋ አምላክ ከዕዙዛት ተዳኾንከን እንሰብአይከን ናይ ምጽላው ተኸሎለከን እዚያ ኸይረ ሰዓኮ በዚያ አኹ ዲም ድሕሪ አዳም ክትዛረብያ አዳመይ ምስ ማማዊን ትበሃል
أدينا زجبرته إنترفيو على أب يوتيوب تداعتيهن معزرسماي.com تداعتيهن أديام في الكنا وقت رخباهن كمان مثل السبيتيا موديل كنا كنت خل السبيتيا تي إنترفيو كوفيل كم رأيو إزاي يبارككم ترابيحكم كتكونوا تسفان قدر مودة تقبلوا زدلي there is no perfect marriage سماي مسكت كات رح يسات ركب مالك there is no perfect marriage يلن النسر حلون عاود سلازغنا تسفى زي يقولوا marriage دما يلبون there is always hope نكسابير تلقى متاو كتري وصلوا تخلوا كالتيفنا تسفى خنقرص دما يبلنا ويتا يبارككم كبرتي هابلي آدم نشتك الزريبة تصلت عسولنا تايبارك እግዚአብሔር ይባርኩም በቃ ንስኹ ወላ ሓደ የለን ኣብ ኣምላክ ንወከል ከም ድግባአና ብጸሎት ክንነቅሕ ከም ድግባአና ኣብ መንፈሱ ኣብ ቃሉ ኩሉ ግዜ ክትትከል ከም ድግባአና ገሊገሊኡ ኣነ ደይ ሓሊፈዮ ይብል ንምንታይ ናይ ኣምላክ ጣልቃ ምእታው በቃ ኣሳጊሩና ናይ መንፈሱ ስራሕ ይቆም ገይሩና ሞ ኣብ መጨረሻ እንዴት እንከፍና ክዛረብ ዝደሊ ኣይትፈላለዩ ኣይትፋትሑ ዝሁሉ ተዛሪብና ማለት እዩ ጽቡቅ ገለገሊው ግን አለው ምፍታሐን ምስተፋታሐካ በናይ ዘአሳሚ ያኒ ከዳ አጽፋ ጽቡቅ ገርታ ተጽኦ ደስ በለኒ እዚያ ከተዛረብኩ ግን ከሐልፋ አይደለኒ አንተ ደቅጥራይ ዛሬ በኩዴ እዚያ ምስተፈላለይካ በቃ ናይ ከውን ተባይሉ ተራ ተወዲዩ አሎ እታሰበቲ በጣም አምሪሩዋ ስለዝኾነ ተሰብአይ ደቅኻ አይተሪኒ ኻይላ ትክልክሎ التسابق كأمس تحدر بزوح تشقق بزوح بأسي بزوح فتينو فيت لزجبرة شيمون لزسمعه دقوا عيرين بزك علىكم بجاكم أنا خلوا منكم حدان ترى يكون لكم مولي تسمع معهم كون يجبون كون جنا ندقوهم أبزع على المزيع أملاخ ما هتسمعكم باريكم أمسكوا مالو حلافنا ناتكم ولا سخافون تفلاليهم ولا تفلاليهم كلهم أبو مسيو بساعته فيزيت كجبر كوسد كابسرحو تدعى كل تماعتي أوف ترى اللو ولا أوف ندق كمان وسيدو أوسيو أزاويرو دقبا غيرو جنزب دقرات غيرو كحجز قبا نعاي دعاتو تجنزب يلو هلق غيرو تدعى نعا غوديوا تام دقوم بصبو غيرو مع عبينا كومو خا تأدخا نبوخا أيتريو منها ولا سخرام ولا دراك دست تكونه كمان بناي متنقطع دلوو سبات عبيت بزلوو نمنغستي نجر بزلوو غيركا قلعت ابوهم كريو يغبايو ابوهم بزي مرايهم بسمعهم ريجكشن بسمعهم طفات بسمع بقى نعم تطفئهم يها مغبار كدام محصاب ابغزا صبوق محصاب نعوم ازي ملسي ايكونومي ابوهم اديهم يمدلو ادخا ابوك تكونات كلنا ابوك ادخهم سزيكل بتمبراري بزخونه بقى بزلو شعو غيركم نا فيزيت እንዳገበልኩም ደቆም ጽቡቅ ገርኩም ስካባብቲ አሰሸሙን ተገሮም ነፍሶ በደንብ ስካብ ድخلو ብዝክ አለኩም ሁሉ ኣብ ትምርት ዲዩም ከድኩም ፔፕ ሚቲንግ ዲዱ ባህል ፓረንቲንግ ሚቲንግ ክበርገር ከሎዲው ሆሊዴ ሙሳድ ዲዩ ሁሉ በደቅና ብዝመጻይልኩም ሁሉ ክትጎዩ ክትሰርሑ ይግባአኩም ሕድርኩም ይደቁኩም ክትምራው ከለኩም እዛ ሓሲብኩም ክትኣቱ ተመሪዕኩም ከኣ ናብራ ምስገበርኩም ከኣ ቆልዕት ምስምጻኩም ከኣ እቲ ዘድልየና ዋጋ ብኩልኩም ከፍለሎም ብግባ ደቅና ጽቡቅ ዝኾነ ትውልዲ ጽቡቅ ዝኾነ ጀነሬሽን ክነትርፍ ምንቲ ብዝከኣለና ናትና ውሒጥና ናይ ክልቴና ነገር ኣይከደን እዋ ኣይተስተኻኸለን ሓራይ ደቅና ግን ከመይገና ንግበር ንምን ኣይና ሓዋውሶ ምስተፈላለና ዝተኸዲና ሳዛጌራ ከምኡ ስለዝርያነ ከራኸቦም ኢለ ጅምር ንምንታይ እዚ ላ ትዛረብ ንምንታይ ከምዚ ላ ጸኒሓትኒ ዋይ ዶንጊዩ መጽዩ ዋይ ገንዘብ ዘይለኣኸ ወሊዱ ጥራይ ኣይኮነን እኮ ኣቦ ማለት ከምዚ ተባሂሉ ክልቲኦም ይፈላለዩ ኣቦኦም ከይረኣየ ወይ ከኣዲኦም ከይረኣየ ከዕቤቶም ጽቡቅ ገይሮም ዘም ቆልዑት ይዓብዩ ጽቡቅ ሕማቅ ሽዑ ኣብ ጋንጌ ኣቱቶም ቆልዑት ኩሉ ስታቲክስ ተዳሪናዮ ሕማቅ ቆልዓ የለን ሰነፍ ቆልዓ የለን ወለዲ ኢና ነበላሾም ዘለና እሞ በጃኹም እንተኣ ምፍልላይ መጽዩ ደቅና እቲ ዝግባእ ደበለ ሁሉ ሓላፍነት ወሲድና ክንገብር ይግባአና እዚ ሁሉ ከይመጽእ ምፍልላይ ከይመጽእ ግን ኣነ ንርእሴ ክመውት ኣለኒ ከምኡ ሃኒ ንርእሱ ክመውት ኣለዎ ኣብ ሓዳት ሙማት ያተንብረና ኣብ ሓዳት ትዕግስቲ ኣብ ሓዳት ፍቕሪ
كمجمرة تفاقلنا فقري كل جزء كنحدثا يجبأنا شاهين داستنا نداوتنا نجزي نبينا نداجبرنا كل جزء كنحدثه يجبأنا إذا قام منفس كل سدقفنا قالوا غا يدقفنا كل جزء بمنفس تقطعنا كنكون دكنوس يبفلاي نحنا بزح نجر تبلاشو كنا عرين نخلينا سلازي بصولة بقلام لاقي كأنت سورس ناتنا حيلنا أبقلام لاقي سورس حيلنا منفس كبس صولة سلازي بمنفس كبس مقدس أكدلينا تدا نقيتنا علنا أن نملسو ملسي نسوي عيد حرق نقول عد زبلاشو سلازي قلنا بدين منفس زيابير حنتك نقبل سلازي نقول كل جزء بمنفس تملالسنا ننسبي نكون زيابير يدقفنا نقول لنا يدقفنا زيابير يباركم تباركوا بركة آمين قويتاي بارككم حنت سب حتو ولا نيلكن كساعدي يصحف كنزلخي صبيك لنا حتو لك خويني أنا اللي فاستري أو خلقه وقال الشيء هلا شو اوكي راهي خمس لنا هو يا ويتا يسوس يباركم تباركوا عزيو حجازن دقافن زخنا تمرتيو أنتي كحتى سدالي أنس بزعبات عن توي نزارة ونبرناسي بزعباتي أبروحك عدي ممرعو مالتي فتي حاو كابز خيرون أبكال ولا أبسود أبعد السودان كلا ناسي كوم يقات منيرو سب كاب أمريكا مسيوم يمرعو بزح شجري خون مالتي نا أسوس كم تعنتو بيتبلو نيركم جيزة يتجيزة تاسين عبنا كانوا حجدي تمرعو سب زوسدون تمر يزفل سب زوسدو جيزين سمفل لايك كهلو ولا يبهال نيرونا هجا أبزسي انتاي تبلو انتاي كمي كفتح يخيل مالك يبزح اللوتي روحك عدي كير كامل مرعوسي اتفقر كهلو يخيل انيو قل بدهريو أتحدار مسمى ساقن بزوح نقار يزدلي نا انتاي كتصنع اللو وي كمي جيرو تسب كفلت اللو وي تاسب كمي جيرا كفلت اللو اناتي تسب سر بحقي مسا عادق اتصلي وي نسا ترديقه مني تحطوي هجسي أبلا السودان حجي نفل كم ونيرو كاب أمريكا مسيوم يمرعو تي حجنات جن بوارد يزحلف مالس ليت سي سبن لا تقاير مسؤم زحدر مخنياتو تسب كسعرفتو ودي زغير سي هوخاتي زخون بقى بسألوت يفتح بمخري يفتحنا بتعمي زي يسكفك حجو ستيل ولا بزعد كما قاعد زي هاجرات معرب هاجرات زلوها كيدو كافتفر على عدي مرعمو تحدار سي بزح شجر يمتصع مالتنا كم حبرتسب كم هاجر كم تشرشسي أزنا جرسي كم يفتح بخم يمعدو تمن ساعات وين انتاي كجبرو اللوام كينا وتفقرسي انتاي كجبر اللوام انتاي ملأخت لكم انتاي تم هلا في بزعبة زي كحتى سدلي وتباركم تلاتة ردياتكم تحت عدي هاجراو تساقاميو مالت نايتنا ناي تشرش تراحس يكون تساقامسي ناي مولو إيرترا أو ناي تبقاون تساقامي مالتيو انتاي سئل خمزولهم زعبا معربا وعالم يعني عيفلتني كابتن احنا نصدر لهم فيسبوك ديو ويز خاب تلفزيون زريوه عيفلتني حدا خاب تزقرب مني الشراء بزم عسكرات كريد كله أو حد ريمو دحر ساعة شو عتخون كله تختمه شو تبلا من قد سبعتين خام كان خطأ ترخيبو إلى حسيب الحال تراخو جنابتي دابار ويابتن دا هوتيلات كنسب مليون حقوق كيليري مالتي عشان تاي يوزر اليوم ناي ترك فيلم اللي حنتي جيت أنا ترك فيلم سائل مني اسكي هري قالني لحد مش تقول في الرئية كاب هيك ساعة حسوتي بك كم علم سبك نبرايكي كم عينت مخاينة أنا رئي فلتني كم عينت بيت كأخون يلبون كم عينت مبرهت يلبون كم عينت سبيت يلان somehow بكاميرا تريك اليوم جيرهم قال جيرهم نتهز بقى نتاع جيرهم الله عدو ترك نزيع تمسر يلوم أبا مرو تهز بس يلوم بالله مالتي لازم تهز بنا بإرتراز الله بيتبقى الله كم عينت فلايت عندك أنستو كم عينت سلازل وان أبتغان يا أملاخ سب نكزابير سفر نفو تقو حاو كلو أبتغان أبوصاي أبسئلي زراعيو كمرا عوادل يا مالتي سمعي كنت هوني خسر هاي الولاية بإرترا بالسودان مسيانة يتزارب كل جزء البون مالتي كل جزء يتزارب يراهم وسبايت مرعو بسئلة رح ريقهم لبوهم هاي تعزم من نابلكو مخري مكري مالتي
يسمع النسب كن دارجا يلبون كبل نمنتاي لبهم ويلبنا يتدق نستيو نخامو تبقس نجر بمخانو مالتي ناتو ريزالت دما نريو لنا بساعتي كل يكونن جن ناتو ريزالت دما نريو لنا عنده حدا عركين يرلو بساعتي متعبيتنا بساعتي ال3 عامات تحرقلاتنا ايو تريفو مالتي نحن خانو وازيلني رما سرات مرعنا بلو قطع مسمرا خيدو مسمرا مسكدي نسبيتو انتا قوال حد ابقزوم تمس يريئا انستنتلي فقر حيزو مسا فتوى مالتيو تزي مرعاكم نبلا نديو اديو خاصو نيمو داتا ودا واي لا تحقس الدقا مزودي مزاقوال مرعياتو مالتي مزودا تصبو مرعاته خايدو بقى كريستيان مرعايو بقى هو تباهيلو تحقسو مسينا بزا عدي زاربو يفلتني تكست خبرنا انا بقى خزارة كمز مسلسل داغماوت مريم دخبلا داغماوت ابيغايل دخبلا نابله بزح تزاريبو تحقسنا اني وي مرعاو حقسنا مالتي قنا بزعدي كميز مسلا والد قدي في خدمه متعابيتو كميز مسلا صبوات بقول لغه من زغور لنزي بلن قدي فنا باخيدو مالتي سونه زاغوالكم مسكونه حساب يوغندا مسيا مالتيو ابي يوغنداون يقلبا يسدلانيرو فيزا رخيبه شعوت تكيت ليكلا تكيت مسلا خلا ايربورت خيد كلها تكست غيرونا يحجون تكست غيرو اجيك قبل خيد لكو اب ايربورت مصالا سبيتي تبايلو كندي زرباي عنباباتاتو دو غلي حيزو خيدو تي ايربورت مالتيو تاغول كنا يمصاسم اليو ايرلاين كيدو باسنجرز ليست تشيك تغيرو يلبون تبايلو اقول صيبو يوغندا تدوله تاغول تليفون عصيا مالتي تحرق ندينا بحواتا مس دوله حواتا وانا يدولون مستحللوا قناش موداتا مسيالا بلو مالتي مخالف نفاريت كيرا مسيا بتسدد الله فيزا مالتي مو كم يرا مسيا مالت وقت رخبك كيتلنا مالتي كم تا حقي كيدونا بوليس تزاريبو الاميجريشن نغيروم كمدي لا سبيكي طفي الله كمدي لا دوله لا اي دونت انا كنت فوت ነገር የለም ብሎም anyway የምዝግባው ማለት ነው ድሕሪው በዝተት ወዳታ ፊልም ጽቦ ነው ይሮት ቅጽልያ ማለት ነው ድሕሪ ክልተ ወርሒ ዲዩ ገለ ናይ ቤት ፍርድ ወረቀት መጽይዎ ማለት ነው ናይ ቤት ፍርድ ወረቀት መጽይዎ ሰንቢሉ ካሱ ቤት ፍርድ አቢዳ ይበደለኛ ተረኺበ ተባሂሉ ተንበቦ بالdomestic violence ሰቤትካ 55 ስለዝገበርካ ተኸሲስካ ኣለኻ ቤት ፍርድ ትመጻለካ ይሞ ማለት ነው domestic violence ዝግበርኩ ተቀመጥካ ይባል ተዋዛይ مستقمጥካ ይኻም ከይተቀመጥኩ ዳለ ይስም ብናብ ካላ ዓዲ በርሚንግሃም ዝባል ዓዲ ዘላ ማለት እዩ ናወይ ስለተኸሰሰ ኸይዱ ማለት እዩ ምስ ካደ ሽዑ አቡ ተፋጢጦም ክልቲኦም ድሓርቲ ዳኛ ይልዋ are you sure ይልዋ ማለት ሲ ናይ ሓቂ ኸዲኸ domestic violence ገይሩ ሓሪሙኩ አብይ ሃር መከነሩ አብ ኤርትራ ኸሎ እንድሕር አብ ኤርትራ ኾይኒ ሃር መከነሩ ሲ ከመገር ክዳና ዓዲ እንግሊዝ መጽ ከማ ዋይ ንምንታይ ዳ መጽ ይልዋ ማለት እዩ charge ክትገብሪዮ ትደሊል ከይድና ፍርድ ወይሲ you want to drop it ይልዋ drop ከራቶ ማለት እዩ ስለዚህ ተወዲየ ደንግጸካዩ ነገር በዚህ ተወዲዮ ንሳ አማኒታ ያብካለ ቸርች ትኸይነራ ተገልግላላውን ይለምኒ تي ሃይማኖትና ከምገለ ቸርቬላችሁ ሰሪሕኩም ዘሎ ምልክቱ ማለት ከዛረብ ደሌሎሚ እቲ ወጻእ ዝብል ህዝብና ዓቢዱ ወይ ናትና ጌጋ ካዩ ተማ ወጻእ ዘለና ንሕናውን ዘይኮነ ስእልታት ንስእለሎም ስለዘልና ብፍላይ ተናዋልት እንኸሙ ንኽጥምታ የግብረና ኣሎ ማለት እዩ መበለጺ መሰጋገሪ ይትመርዓንደር ሓዳር ክትገብር ኢላ ይኮነ ከመይ ገራ አመ ፍቅር ክሕዘ ምዝራ አኻይሰብ ከመይ ገራ ፍቅር ክሕዘካ ክእል ማለት እዩ ስለዚ በጣም ይጌጋ ነገር እዩ እንዛረበሉ ነገር እዩ ተማው ዘሎ ፓስተራቱን ይዛረቡ የሚነግሩን እዮም ንዛረቢና ግን ንሰብ ሓይል ክትገብሩ ይትኽልኒ ኢኻ ፍላይ አዋልት ናይ ወጻ ነገር ተዳ ኮይኑ አይፈልጦ አይጥይቆ ተመሪዕን ወጻ ጥራሕ እንደለየ ይምርዓው አይኮናን ዘልያ ዘሎ መሰጋገሪ ይጥቀማሉ ዘሎ ማለት እዩ ስለዚ አሞዳቱ ድማ ሳዕቤናቱ ድማ ምን ያ ትጋፈጦ ዘላ ቸርች ማለት እዩ አብዚ ንዑኽ ንዕሪ ሙሉ መዓልቲ ናንገንዳ አገለዶ እንዳመን ሽሙዶ እንዳበልና ንውዕል ኣለና ሓሸው የንጻወት ኣለና ማለት እዩ ስለዚ ዓብይ ጋይ መሰረታዊ ሕቶዩ ናይ ኤርትራ ናይ ባዕሉ ናይ ኤግዚስተንስ ናይ ህዝብና ዘለዎ ተሓሳስባ እንተ ዘይተለውጡ ዝሽግር ዝቅንስ ኢለ ኣነ አይግምትኒ ካብ መድረኽ ግን አዋዕዊዕና ክንዘረበሉ ዝግባአና ጉዳይ ከምዚ ማለተይ ግን ከምኡ ተመሪዖም ድማ ፐርፌክት ነብሩ ሰባት ድማ ከም ዘለዎ ድማ እፈልጥ
ስለዚህ ንኹሉ ይኮንና ብጅምላ ንብሎ ዘለና ግን ሓደጉ ስለናኡ ስለዝዘብልሲ በዚ ነስተውዕለሉ ዘለኹ ጎይታ ይባርኽኩም ሕቶ መፂና ኣሎ መስለኒ ኣብ ኣኸልኹ ዶ ዝውስኸሉ እቲ ከም ዝክብሉ ንፀናሕና ክትፋለጥ ኣለዋ ነቲ ወዲ ገለ ንዝብል ኣበይ ኮንካ ኔው ኮንካ ክትፋለጥ ብጣዕሚ ከቢድ እዩ ከም ዝፍልዮ ንፀናሕኪ ትፍቕሪ ናይ ግሊ ሰብ ናይ ሓደ ሰብ መሰሉ እንድዩ ኣብ ግል መሰሉ ኣቲኻ ኣብዛ ዓዲ ጥራይ ተመርዖ ኣብ ካልእ ዓዲ ትመርዖ ኣይትብልን ኢኻ መርዓኻ ፍቕርኻ ድኾነ ይኸውን ነቶም ፅቡቕ ናይ ሓቂ ፍቕሪ ኮይኑሎም ናይ ሓቂ ከዓ እቲ ሓዳር ፅቡቕ ድኸደሎም ንዕኦም ኣይኮንና ንብል ዘለና ገሊገሊኡ ግን ንሰምዖ ዘለና ሕጂ ግና ንመውፅኢ ወይ ከዓ ኣብዛ ዓዲ ስለዘይሰለጦ ኣብኡ ከድካ ንምምርዖ ይድገብር ደሎ ትወዲ ብፍላይ ደቂ ኣንስትዮ ከዓ ኣብኡ ክንወፅእ ስለንደሊ ንምርዖ ኣለና ስለዚ ስኖት ፌር ነቶም መሳቶም ምስኦም ብሓንሳብ ኣብቲ ቤት ኣምላኽ ድፅልያ ምስኦም ኮይኖም ፅቡቕን ሕማቕን ዝረኣዩ ኣብቲ ዓዲ ሴትል ድገበሩ ንዖም ገዲፍካ ድመመልሽካ ኩሉ ሰብ ሕራይ ኣብታ ቸርችኩም ሕጂ ኣለኹም ኣወዳት ነዚኦም ምሳኩም ዘለዎ ገዲፍኩም ኩሉ ግዜ እንዳኸድኩም ኣብ ኣፍሪካ ኩሉ ግዜ እንዳኸድኩም ኣፍሪካ እንድሕር ተመሪዕኩም ነዚኦም ኣሕዋትና ዳመን ከወስደሉ ኣብዚ ኣብቲ ማሕበር ኣምላኽ ደለዋስ ስለዚ ልብና ኣስፋሕ ኣቢልና ከም ቅዱሳን ከም በለፅተኛታት ደይኮንና ከም ፈቃራት ከም ግርነት ናይ ኣምላኽ ዘለዎ ጌርና ኣብቲ ማእኸል ማሕበር ኣምላኽ ምሳና ዘለው ተተመርዓና ፅቡቕ እዩ ካልኻ እዚ በዓሉኻ ካልእ ሽግር ካብ ብዙሕ ይፈጥር ስለ ዘሎ እዩ ሰሪሑ እስካብ ተምፅኦ ድያ ሰሪሑ ኢሉ እስካብ ደምፃእኻ ነዊሕ ግዜ ይወስድ ቆልዓኻ ይወልዱ ኣብቲ ናይ ኣፍሪካ ካናዳ ደሓን እዮም ኣብዚ ግን ይወልዱ ዶ እቶም ኣብ ኣፍሪካ እቶም ቆልዑት እታ ሰበይቲ ተመሪዓ ወሊዳ ኣብኡ ትፅበዮ ወረቐት እስካብ ደምፃላ እስካብ ድሳለጥ ግዜ ወስድ እዩ ኣብዚ ናይ ኤሮፓ ዳርጋ 5 ዓመት 6 ዓመት 7 ዓመት ዝፀንሕ ገሊኦም ካለው ትሕቲ 1 ዓመት ዝፀልጦም መብዛሕትኡ ግና ካብ 5 ዓመት ላዕሊ እዮም ዝመፁ ሕጂ እዚ ናይ ጋብ ምፍጣር በዓሉ ኣብቲ ሓደርካ ፅቡቅ ኣይክመፅን ኣብ ከምዚ ተፈላለዩ ከዓ ብዙሓት ኣለዉ ኣብ ዓዲ እንግሊዝ ከዓ ሕጂ ቀረባ ግዜ ብኻራ ድቀተላ ሓደ ወዲ ኣሎ ኣብዚ መፅያ ስለ ድጠለመቶ ብኻራ ድቀትልዋ ርእሱ ከዓ ኣብ ትሬን ኣትዩ ናብ ባቡር ኣትዩ ከዓ ርእሱ ቀቲሉ ማለት እዩ ብድሆታት ኣለዉ እዚ ናይቲ ሓደ ዓብይ ብድሆ ደሎ እዩ እዚ ከዓ ኩሉ ማሕበር ደሎ ሽግር እዩ ስለዚ ካብ ከምዚ ክንቁጠብ ምእንቲ ምሳኹም ደለው ኣብ ነንሕድካ ኣብኡ ተተመርዓኻ ነታ ማሕበር ኣምላኽ ንበረኸት ኢኻ ትኸውን ንኩሉኻ ፅቡቕ ንስኻ ከዓ ክተምፅኢልካ ከዓ ላዕልን ታሕትን ካብ ብዙ ኣይተሃልቕን ኢኻ ማለት እዩ እቲ ምስተመርዓኻ ምርዖ ኣቢልካ ኢኻ ትምለስ እቲ ክቡር ድኾነ ግዜ እቲ ናይ ጫውላ ግዜ እቲ ናይ ፍቕሪ ግዜ ኣበይ ተሕልፎ ኣለኻ ኣብ መንገድን ኣብ ገለን ተሕልፍዎ ኣለኹም እቲ ናይ ሓዳርኩም ትመፅእ ከላ ቆልዓ ሒዛ ወይ ጠንሲ እያ ትመፅእ ሽዑ ናብ ጥንስም ናብ ካልእ ትኸይድ ኣብ ክንዲ ንሰበይትኻ ትፈልጣ ኣብ ክንዲ እቲ ፅቡቅ ግዜ ናይ ፍቕሪ ክሰዓትኩም ትስእንዎ ኣለኹም ስለዚ ኣብ ማእኸል ሓንቂቕኩም ተመሪዕኩም ፀቢቕኩም ተተመርዓኩም ይሓይሽ ብላና እግዚኣብሔር ይባርኩም ካልእ ሕቶ መፂና ኣሎ ብዛዕባ ኣዋልድ ኣብ ቤተክርስትያንና ዘለዋ ኣሕዋትና ኣብ ቤት ኣምላኽ ዕድሚኤን ዝወድኣ ማለት እዩ ጓል ወይ ወዲ ከም ምዃኑ ይፈልጥኩም ግን ሓቲትካ ኣለኻ ፅቡቅ ሕቶ እዩ እንታይ ማለት እዩ ማለት ኣብ ቸርች ውሽጢ ሓትና ኣለዋና እሞ ንሳተን ንዓተን ገዲፎም ናብ ወፃኢ ከይዶም ካልኦት ንኣሽቱ መርዓዎም እዩ ዝብል ዘሎ እሞ ፅቡቅ ሕቶ እዩ ኣዝዩ ፅቡቅ ሕቶ እዩ እዚ መቸም ከምቲ ናይ መጀመርያ ሕቶ እዩ ናይ ካናዳ ጥራሕ ፀገም ኣይኮነን ናይ ብዘላ ዓለም ዘለና ክርስቲያናት ኤርትራውያን ኢትዮጵያውያን መስለኒ እዚ ሽግር እዚ ኣሎና እዩ ብዙሓት ካብተን ኣሕዋትና ደቅና መፅ ኣለዋ ፍርሃት ኣለና ማለት እዩ ንሕና እውን ከም ወለዲ ኣብዚኣ ኮፍ ኢልና ኣለና ክልተ ዋልድ ኣለዋና ኣብ መርዓ ዝበፅሓ ማለት እዩ ንፈርህ በቲ ሓደ ወገን ክርስቲያናት ተመርዓዋ ንብለን ሓበሻ ክምርዓዋልና ኤርትራዊ ከዓ ንደሊ ብዙሕ ፀገም እዩ ዘሎ ቻለንጅ ናይ ቤተክርስትያን ቻለንጃ እዩ ማለት እዩ نفتن هنا كم فتان سيمينارات يكايد يو أودات نبتناحتهم كتمتلو زخولو من قدتات يفتني ونايدرار بروغرامات يكايد يو زحنا قرينا دس عرمتشم تعويتنا قنا يبلني وزح من قد مالتيو ناي كلاتنا أبوهيو بتحدو قن كاب حماء مرعاه دي مرعاون زحشو اللي قزيونا الله مالتي تحدو قن مالتي نجزا أرسو كلتيو نجزا أرسو challenge اللو نديو زي مرعاو نجزا أرسو challenge اللو مرعاو كال challenge اللو نزارة بزو علنا قطع عنتو يرون زي تمرعاهم بس حتى أتيهم الله ما مثلني قال لهم حسن بيدناكم كأنهم تسبا قدر
هيوت سلفيا ميدان اي سلفي مالتي بغلتي سلف لك تمرعي خاون سلف لك تي تمرعي خاون سلف لك سلازي موسمو مغبار كم زلا على ترزي ناي هيوت تداوسينا يو جيغالنا مالتي زي مرعاو مالت ما في لاين تدكن استحواتنا دكنان دما زي مرعاو مالت دما كم زابك ودكتن كم ريجكشن توسيدو دما اسخن كدربيا خلخن دما زون بعلو انا دس ايبلنني صبقون كوينو ايسمعنني مالتي يقومو صبق ايكونه لعل كل كريستوس انا زحقسنا ناي كريستوس ابيوتنا مهلاوي مالتي تهونه ግን مزناي كل زبلكاي ወይ زبلكيو مسكافنان مسكاقنان اي ترفنان ناي كلاتنا تشالنجيو نزراربينا منقدتات كتفطرو خدليكم يو حدا خبت تصقمنا نابنت بيتيل نحنا طرحينا سلازم نبل اسكا كونفرنس ابزا عد خالو تعاب تشرش لو خمانا كي برونز بهالو بزوم نراخب نبلينا كوما عينت نجر متان كفتر نتناول دون بعد اديامي مهرانين انتك قبره خمس قبان يو كله بتي طبب كتقومو زقبان منفساو نجرات سبونتات يقبريو تعودنا خو لايك ابني بزح تشالنج سال نقص عجي انت هنا كن انت يبلكا تنكالوت كا حدار اتيوم كا بزح نجر بزح ما نجر زحلف زلو خريوم كله خا اتس بيتر قاليوم سي كابز كل نجر دحيننا الله الى خا حقوسي جابر طبها بونو مرحتكم كم عينت نجر فتحات كفتر كم زيناي ربقا قلقلوت زبهالالو قاليوم سبات يفتون يوم ابزا عدم زلا مس جرمن زلا خراخبوز فتون له من قدتات يفتري بزح تعويته ما يبلني بعد حونا باستر او باسلاسي يفتاتون يوم بزح كو تعويته بقولو ما يكلني كن صقما لنا ناي تشرش ارحقا زي مملكاتيو ناي تشرش انصيركا ناي رحق نجر زي مملكات نابزي ابسحنا له مالك سلازي كم راحتي ناتنا الجام صبوق غيرنا زي مفصامنا مخانو نردا نفلطنينا at the same time ግን ከአዝብሎ ሞዳታ it's not the end of the world the مرعው ማለት حنت ጓል ሓደ ወድ ግን ሞዳታ በቃ ውድቀት ማለት አይኮነም ጎይታና በዓቢው ጳውሎስ ካብኖስ አይተምራውን ታሪክ ዓለም ግን ለውጥም ሓሊፎም ስለዚህ በዘመን ጽር ድማ ክትሪዮ ድማ ሕድር ኣብዚ እዚ ነገር እዚ ብጣዕሚ ውሽጠይ ድሕምምን ነገር ኣነ ከም ዝንብሎ ዝጸንሐና ተሓው ምሳኻ ደሎ ክንድና ሓፍቱ ክንድወስድ አፍሪካ ከይዱ ይምርዖሞ ሽዑ ነዚ አክት ምርዖ ጽሌላ እዚ ግብዝነት ይድብሉ ኣነ to be honest እዚ ኻ ብዙሕ ቸርች ካድረ ደሎ ዓቢ ብደው ይሆን ደሎ ለዚ ተናዋልድ ኣነ ከመከረን ደሊ ሕጂ ድበጽሐኮ ሕጂ ማለት ይቆሩ ተጠቀመትክን ተዘለኹንዎ ማሕበር አምላኽ አለው ደሞ አውዳት ብዙ ليت مرعو دبزوح نحر كوينو أبكار تشرش خيل بالحانتي أبتبيت كريستيان كيركن أبتحاري بيت كريستيان كيركن كله بيت أملاخي انت دا حوات ديلو أو ديلو نحر كوينو بقنا انتي مصرعي كاي وحدا سد فتوكا حدا ود فتوكا مالتي كلها مصحف اسم بساعة انت رأينا ينكا مصرعي فتوى يعتبر سلازي أفتي وزوحات زلوه أودات أبزلوه أبايتي أو تكافلو church او تكافلو او خيدو افتبوزح ديت مرعو زلو church او خيدو قدم نونو ابزي محبريا زي ايه واه غير باسيو باستر بوسي سمع بيت منجست حقي فندق كنستو كوم داتبالكن بوزح ستاكوينيو حجي كريو خلو الله ما حستي الله اف church نحنا كوم تشالنج علينا بوزح ابزلو وي كان نونو دحنا ابزا church كويني دغبر تدعنا بلالنا اب اسرائيل متكريستيان تدعكنا درجه 9% اودات يتمرعوا عندلو تدأسرح زلكي تدأجزا زلك دحر كوينو كيرك تمسيات فليقي بحدا شدشتوحي بحدا عمل سلازي نشدشتوحي دا أكل أب إسرائيل أنا متتقون حجي كم إلى موسلكو أب إسرائيل بزح أودات اللو أولد بتعمل حسرة سلازلو أودات يمرعونيا انتاي قبراني نشدشتوحي أو خيد سراح الجمراو وي هوليداي ناي تور ناي إسرائيل أو خيدي نشد لسلسة 4 وقت قلت طبب تتعمالتي كومو كنقبر لو تتات كنقبر تصبوي وصيلنا بقى أملاك بارخكيو أملاك بلكيو عينبل فذا كمان بزح كمان عينقرن زي بيت እግዚአብሔር أوتات نشتي يتصنع نيره عدما سبيتي نشتي مسكده أبنا يقول عمولات نشتي شجر في الطريق مالتي እግዚአብሔር منفس قدوس حايلو دقيفنا كم تنسارة 9 عام دولدت كنولد نخلينا
ግን ከዓ ክቕመጥ ከኣኽል እዩ እንቋቑሖናትና ኣውፂና ኣብ ሓንሳብ እዚኣ ክዛረብ ይደሊ ፕሊዝ እንቋቑሖና ኣውፂና ኣብ ሆስፒታል ክነቕምጦስ ካብ ንኽእል ሓጢኣት ኣይኮነን እዚ ሽዑ እቲ ናይ ሰብኣይ ምስ ተመርዓና ናትናን ናቱን ጌርና ከዓ ቆልዓ ትክክል ዝኾነ ቆልዓ ክውለድ ይኽእል እዩ ብዙሕ ግዜ እቲ ስታቲክስ ኣባና ኣይበፅሕን እዩ እወ ድበፅሕ ከዓ ንርኢ ስለ ዘለና ማለት እዩ ስንኩል ዝኾኑ ቆልዑ ትውለዱ ስለ ዘለው ስለዚ እስካብ ክንድኡ ኸማን ክነሓስብ ይግብኣና ሎንግ ተርም حرّي أبس كمزي أي جبركم جزء حل فالو أنت كجبر إنها كنا حسب صبوا زي أبي يباركم. يباركم. بزخون نحنا نبقكم مخري نحنا كم كستاير أيونا تناي برايمري مخري والثاني تاني توصلوا كلهم باستر لكم شمالات لهم نعاتم أما خروج حرّي نحنا حلنا نازلنا منفس زبلنا حق الزلو نجر إنا نجركم جن كتوصلوا كلهم بس مراحتكم إن تلازمكم تجبركم وتصدقوا بدحريو حادثة وحنتسب صحيفكم إن لهم سلاق البلدكم قويتا يبارككم حتىكم زدلهم حتى متكلا خلت إنسي كم كنينا كوندوم ويكال نجر متكام حتيات ديو حتيات انتخوينو انتاكن جبري جبا أملاخ يبارككم يلو حجونا بايخ من اللس مالتيو بحد عدوهم إلى مهرة بزوح يتحققوا سبات يعني ما بتوش تشرش مالتي بعبي وانا انتاز بال نفت مسيرتنا هنكيد مالتي اجزاب هيرسي السكس من تاع يفتيروا يتحطوا مالتي نخنو والد راح يفتيروا ويسن خال نقرون على نخلتي يفتير ويلنا عمن زي كاثوليكا يقولوا نحنا كنشان نكون كل زعمنا له اجزاب هير تفطروا كنحقصلون قل عاكن ولدلون اجزاب يبنا مالتي سلازي بزي مسارتي نتي ملسخ من اللي صدل مالتي بعبيهم تايبل كم ليرتو سدل يزدلي كاب عمها نلا علي قول عمولا بتعمي نفس اجر كودقك يخل مخانو كنرسع كاب عمها نلا علي قول بزحات قول عمولا سلا منغستي كندا سلا حزب كندا لومي حاجز بزح وهابكم جن دكنا صبغ عابيوم مالت كنا يكون بس مينيمم بير مينيمم عابي زلو مالت سلازي أمنا فلتنا أنت ولدنا يحيش زبل الرأي قدماي تسبيتي هالكيخي كتباهم من كتحتيو ناي جزانا جرالو بزح نجار كتوات أريهم مالت سلازي بزمن سرينا قلعو أنت ولدنا صبغي مالتي بسالساي درجة أنا إجزابير الأولى والنتن نايسب فقد عندما أبزخ أبتي قبوا مالتي أملاح sovereignيو إجزابير العليو اللايف قبل زخل أملاح دماي تهونا جن نسب دما ملو فقد هي بقوله اللايف قبل هو الديو نخي ولد مرعوري نخي مرعو أملاح نودسب ملو فقد هي بقوله مالتي سلذي نايزي كلتيو بالانس ويدما خمزة وات إرنان تحر زي حزنايو كلنا أملاح نحر دا الله جبنا له تسجل هذا حاولنا الله بحدا عدد فالت ترى عمت كيده سبيتو ويتأنيسا ويقول حيزة أزريا مالتيو كيبياويو وندمي እንዴት ነው በቃ ትንሽ አሳርፋት እንጅብሎ በቃ እግዚአብሔር እኮ እየባረከኝ ነው ብለን ማለት ነው حجة أتزرب قدلة رخبلو مالتي زابير يبارخن الله يبلني بخالو عند ما خريه خلله بتعمي بقطبهم توتسعين كبسب كم زدلن دما يعزب مالتي جنتاي ودقم منامسي سلازي بستحالنا متأنتاينا هنقبر زلنا كم عقمنا كنولد قبالنا جن exception سيالبون مالتي نحنا نجزار سنة سلسة مسولدنا كنا قارص حسيبنا هنا نمتاي آدم كتولد كلا بزحة تسعر كمت أن لعلى سلة تسعر أفاف موت بس يحصلت ملسك موت ساعة تدلك ساعة تقرب بزح complications سلزولوا فريحنا مالتي سلزي تزقبر operation تغيرو كله توادي مالتي وبحكم كدنات وديو كله تو operation تغيرو مالتي نورمال ستايل كونن نورمال زي كوندم ويكاكنين قدات نو operation غيرنا كويلين زي حدا عمل داخل كونسلينج مجمره هبومنا مالتي دحر حجي فصمكم تولدو ديتخلو عينت ماكسيمم طرز زلو إلو يوم قريصوم موصيوم كومبليتلي قريصوم سوصوو دحر 4 عامتنا 5 عامتنا كن قلعه انيسان كميلو مسيو الناس كم نتراطر كنا مالتي እግዚአብሔር ተዳይልዎ ቆልዓ ክባርከና ንሕና ዝካለና ኢና ንገብር ከምሰ ድካለና ንገብር እግዚአብሔር ተዳይልሉ ግን ትሕሱ እግዚአብሔር ካያአቱ ይገብር ከአምላክ ሰሪሑ ማለት እዩ እግዚአብሔር ይባረክ
ስለዚህ ከም ስለዘሎ ብወገንና ንሕና ሕጁን ፓስተራትኩም መኽሮምኹም ኮንዶም ምግባር ከም ሓጢያተኛ ንሪኦን ኢና ካልኡን ጥቅሲ መከላኸሊ ከም ሓጢያተኛ ንሪኦን ኢና ገሌኹም ምናልባሽ ሞታ ወዲ ይሁዳ ዑናን ዲሓቂ ዑናንሲ ዘርኡና መሬት የፈስስ እዩ ነይሩ ዝበሎ ዘርኢ ከምዚ ንሕና ንሓስቡ ደልዩ ዘይኮነስ እቲ ቆልዓ ምስ ተወልደ ባፅሒፈትና እቲ ቆልዓ እንተ ደኣ ተወሊዱ ወዱ ዘይኮነስ ወዲ ሓዊ እዩ ክበሃል ሽሙ ይኮስድኒ ስለዚ በዛ ጉርሕ እዚኣ ከማ ስለ ዝገበረ እዩ እግዚኣብሔር ቀፂዕዎ ማለት እዩ ስለዚ ብሳይንስ እውን እቲ ህይወት ዝበሃል ቆልዓ ዝበሃል እቲ ናይ ሰብኣይ ስፐርምን ናታንቋቑሖን ሸዓ ምስ ተራኸቡ እዩ ላይፍ ዝበሃል እምበር እቲ ሰብኣይ ናቱ ዘርኢ ጥራሕ ኣይኮነን ላይፍ ዝበሃል ወይ ነታ ሰበይቲ ኣይኮነን ዝበሃል ማለት ስለዚ ናይ ጥንሲ መከላኸሊ ብዙሕ ዓይነት መንገዲ እዩ ዘሎ ሓይ ምንከይድ ንኽእል ኢና ጥቀም ዘሎ ድማ ከም ፍቓድ ኣምላኽን ከም ሕልናኹምን ምስ መራሕትኩም ተራኺብኩም እንተገበርኩሞ ንዓይ ፀገም ይብለይን ቆልዑ ጃሕጃሕ ኣቢልኩሞም ኣብ ፈተና ምእታው ግን ድሓር ፀገም ኮይኑ ይስማዓኒ ጎይታ ይባርኩም ኣብ መወዳእታ ክንብል ንምንታይ ድሕሪ እዚኣ ከዓ ካልእ ኣገልግሎት ኣለና ንኸገልግል ከንድበልኩም መወዳእታ what is the ultimate goal of marriage ኢሉ ከመይ ዓብ ሰቢኻ ዓባይ ሰቢኽ ማለት እዩ the ultimate goal or purpose ናይ marriage ከምቲ ኣብ ሰማይ ዘሎ ኣብ ምድሪ ከዓ ንሕና ክንፍፅሞ ማለት እዩ ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቀራ ንሕና ከዓ ከምኡ ጌርና ኣብ ምድሪ ናታ ሪፍሌክሽን ንክንገብር እዩ that's the ultimate purpose ናይ marriage ማለት እዩ ስለዚ ኢና ንጉሂ ሓዳር ክበላሽ ከሎ ባእስ ከሎ ገለኹ ንምንታይ እቲ ምስሊ ክርስቶስ ይባላሽ ስለ ዘሎ ስለዚ ውሽጥና ደስ ዘይብሎ በዚ ምክንያት እዩ ማለት እዩ እግዚአብሔር ይባርክኩም ካለ thank you የሚለው ምን ካለ ዛዕባቲ ተዛረብኪዮ ናይ ኤገለ ምን ዝበልኪዮ ተዛረቡ ናይ ሕክምና ምኽር ዘድልየኩም ተዳ ኮይኑ ናይ ሕክምና ምኽር በሩ ሓጢያት ዝበሃል ከም በዓል ጥንሲ ምውራድ አቦርሽን ገለገለ ሱታት እዩ ክንፍንፍኖን ክንርሕቆን ዝግባአና ከም ቃል እግዚአብሔር ሕማቅ ነገር እዩ ዛዕቡን እንተኾነ ምስ ፓስተራትኩም ተዛረቡ እዕልሉ ምስ መከራት ምስ ፈላጣት ክርስቲያናት ዶክተራቱን ክትዕልሉ ኢና ሕድሪ ንብለኩም ካለ ከዓ ከምዚ ኣስፊሕና ክንዛረበሉ ትደልዩ ዓይነት ካብ ክንዲ ኩሉ ብገፍሕ እንዲቲ ሓዳር እቲ ኣርስቱን ገፍሕ እዩ ሕጂ እዚ ትኮመን ኣብ ህዝብና ዝረአ ኢልና ኢና ሎማዓንቲ ዳሓለፈና ምፂናዮ ብፍላይ ነዛ ማሕበር እዚኣ በከምዚ ሞር ተተብሉና እንተዳ ኢልኩምካ ኔክስት ታይም ተዳ ቶም ኣገልገልትኩም መራሕትኩም ፓስተር ሙሴን ተዳ ኔክስት ታይም ፀዊዕኩምና ኣም ቨሪ ዌልካም ብጣዕሚ እየ ድሕጎስ ኣብ ከምዚ ህዝበይ ከገልግል ደቂ ኣንስትዮ ብሕልፍላይ ብዙሕ ኣብ ሕልፍ ዘን ከተመርዓዋ ብፀንሓ ዘለዋ ኣው ኣቴ ክዛረብ ደሌ ኮሙኒቲ ናይ ዓራት ቦይታብቲ ግዜ ዝሃበና ኣስፊሕና ክንዛረብ ኢና ቦይታ ባርኩ እግዚአብሔር ይባርክኩም ብዙሕ ይغنيልና ናይ ኣድያም ስልክ ዝደለኹም ሰባት ኣለኹም ካፓስተር ሙሴ ክትወስድዎ ትኽእሉ ኢኹም ናተይ ስልክውን ዝደለይኹም ክትዕልሉኒ ክትሓቱኒ ዝደለይኹም ሰባት ተዳልይኹም ናይ ሓዳር ዝምልከት ካፓስተር ሙሴ ክትወስዱ ትኽእሉ ኢኹም ብዝለዓለ ግን the perfect people to ask are the pastors and the elders أنا هقرب نحجزكم نخون إخواني يبارككم بالزح يغنيلنا نشتاق نصليلكم يتاي يبارككم أبونا إخواني نمسكنا كلنا شم يسوع كريستوس لعل كل وقويتا أبتا كتماس لزلا محبر في لايب أني نمسكنا كلهم سلتهم أو زلوا شماغلتاتن باستراتن نمسكنا كا እግዚአብሔር አምላክ ሕጁን ነዛ ማሕበር እዚኣ ክጓስዩ ከለው ሙሉእ ዝኾነ ጥበብን ምስትውዓልን ሓይልን ፍቕርን ኩሉ ክተዝንበሎም ንጽልይ ኣለና እግዚአብሔር አቦ ኣብ ሰዓት እዚ ዝናወፃ ዘለዋ ቤተሰባት ድማ ሽም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ናትካ ሰላምን ናትካ መረጋጋእን ናትካ ሓይልን ናትካ ብርትዕን ክትቦም ንጽልይ እግዚአብሔር አምላክ እስኻ ዘይተዕርዮ ሓዳር የልቦን እስኻ ንዝጨቀውን ዝተበላሸውን መሊስካ ኣርኒብካ ዕሪኻ ደው ተብል ኣምላኽ ኢኻ እሞ ነዞም ሰባት እዚኣቶም ድማ ከምኡ ክትገብረሎም ጣልቃ ክትኣቱ ሰላምካ ክራኸቦም ብፀጋ ጌታና ኢየሱስ ክርስቶስ ድማ ንሓድሎም ክፋቐሩ እዚ ነገር እዚ ክትገብር ንጽልይ ኣለና ጌታ የተመርዓው ሕዋትና ንሓትና ድማ ኩሉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ለባማት ኮይኖም ጎሪሖም ዘይኮነስ ለባማት ኮይኖም ነገር ተኻኣትዎ በእምነትን በፍቅሪ ክርስቶስን ተደሪኾም ድማ ነገሮም ክጅምርዎ ነዝውን ጸጋ ክትብዝሓሎም ንጽልይ
እግዚአብሔር አቦ ጽልይ ኣለኹ ድማ ዘይተመርዓው ኣወዳትን ኣዋልድን ፍላይ ኣዋልድ ሓትናን ደቅናን ድማ ንጽልየለን ሽም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ዝኽንዛረቦ ጸናሕና ኣብ ውሽጠን ክስቆረን ሓቂ ብክርስቶስ ኢየሱስ ፍትዋት ምዃነን ተረዲወን ንሳተን እውን ድሕሪት ተስፋ ከይቆረፃ ደው ክብላ ኣብ ቤትካ ብኩሉ ክደግፈን ንጽልይ ዘላለማዊ ኣምላኽ ሰይጣን ከይፍትነን ሰይጣን ብዝተፈላለየ ዓይነት ፈተና እናፈተነ ድማ ካብቲ ዝበፂሐንኦ ዘለዋ መንፈሳዊ ፀፍሒ ከይውርደን መታን ፀጋህ ተብዝሓለን ንጽልይ ኣለና ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ሰዓት ዝጽልይ ኣለኹ ብመንፈሳዊ ጥበብን ሓይልን ክትመልኦም ሰብ ሓዳር ንኣሽቱ ዓበይቲ ብምሎም بنا يسوع كريستوس فقري حريدهم كفارون كفارون تجاه تبزحلهم رديت نافكا أبزبيز دي يغن أنا دما سلزهاب كان نعدلنا مسكنكا أمين نفكرهم نفتوهم جابي ربو نسزاري بنازلنا حقتات بمولو دما كم قال كخصع زغنة قبلبهم كتصنع كم قال كازي كنا دما كفرس شم يسوع كل خبري أخايو Amen. Thank you. Thank you أريم حفتي. Amen. قلتكم طرح زي كونس يوتكم جلس قبلكم.